زبرت منفس بلو حجي أبزبوتاي بلو لومي أبزبوتاي بلو لومي أبزبوتاي بلو سك أبزبوتاي بلو منفس أملاخ بلو أبزبوتاي لو معتي نريك فتح بلو قريك فتح بلو لو ما أنت بوتاي أكسياب هيرمس لومي أبزبوتاي لومي أبزبوتاي سك عنسى عويلكم كم زعت هواي تنيسك بلو سك عو بلو كم زعت هواي على عملكم يسبل بنبعتي زي بعللت هذا ما يعزو سلازم تاوكم موصاكي كوني امين تاوكم موصاكاي كوني ابزنا እግዚአብሔር መንፈስ አለ አሜን ናይ እግዚአብሔር መንፈስ አለ ናይ እግዚአብሔር መንፈስ አለ ስስንን መንፈስ አለ በርትዕ መንፈስ አለ ዘሂል መንፈስ አለ ታሪክ ዝልውጥ መንፈስ አለ አናዝ ዋጋ መንፈስ አለ አምላክ ሓደ ጊዜ ኢያሱ እንደ እስራኤል ሂዞም ከዋጋ ከሎ አምድር ተራይዝ ይፈልጥ ነገር ታጋጢሙ እግዚአብሔር አውቆም ተሳቲፍ ብዙሃት ገስታት የምታኪቦም አዛብ እስራኤል ካዋቲው እግዚአብሔር ግን ካብ ሰማይ አማን በረድ ናብ ጸላቶም ንፀሐይ ናብ ትሕቲ ኢያሱ ይሕሊፉ ይህብዋ ንወርሒ በኣፍ ኢያሱ ክትእዝዝ ገይርዋ ኣብ 14 ይደለቱ ኢያሱ ኢሉ መጺኡ እግዚአብሔር ንእስራኤል ተዋጊእሎም ይሞዩ እግዚአብሔር ደሃይ ሰብ ብምስማዕ ከም ታልቲ ዝበለት ቅድሚያ ኾነ ድሕሪያ ኣይነበረትን ተራይዘ ይፈልጥ ጊዜ ሰሚዑ ሚክራማ ዓልቲ እዚኣ ገይሩ ደቂ እስራኤል ሰሚዑ ማለት ነው ማለያ ዘይብሉ ሰራዊት ተሰሊፉ ዝነበረ ካብ ምድሪ በረድ ብሎም ኢሉ ካብቶም ብሴፍ ዝሞቱ ይበዝሑ ሲንወርዕን ኣብ ጸለቶም ሕነኽ ዝፈዲ ደቂ እስራኤል ጠው ኢለን ተቤኖ ጠው ኢለን ፀሐይ ንምዕራብ ኣይቀልጠፈትን ኢያሱ ሓንሳ መዛረባ እንታይ ይብሉ በቃ እግዚአብሔር ወሪዱ ወጋሉ ጀሚር ኣብቲ ውግኦም እግዚአብሔር ኢዱ ምሰተወ ፍጥረት ኩሉ ቃሳቀስ ጀሚር ብዙሕ ጊዜ ንኣማሊቃውያን ኣብ በረኻ ንሚድያውያን እናተዋግዕ ሕሊፎም ከማ መዓልቲ እዚኣ የለን እዩ ቅድሚ እዛ መዓልቲ እያ ደሃይ ሰብ ሰሚዑ ይፈልጥ እግዚአብሔር ያኻ ኾቶ የለን ምክንያቱ ብተኣምራት ገይሩ ማዕለያ ዘይብሉ ሰራዊት ማዕለያ ዘይብሉ ኣጽዋር ኣምላኽ ባዕሉ ታጊኢሎም ኢየሱስ ክርስቶስ ጎይታ ኣሜን እዚ ቃል ኣብ ሓሰብ ክፍጸም ኢሎም ማዓንቲ ሎሚ እግዚአብሔር ዝዋጋኣሉ ሰብ ኣሎ ኣሜን ቃል ኣምላኽ ክዛረብ ከሎ ንኣምላኽ እንታይ ኢሉ እግዚአብሔር ተዋጋኢ እዩ ስሙኻ እግዚአብሔር ኢሉ ኣምላኽ ሪኡ ተዋጋኢ እግዚአብሔር ምስኪን ኣይኮነን እግዚአብሔር ኣሜን ዶ أخسقتني يكون أملاك تواجعي he's warrior እግዚአብሔር ተዋጋይ ነዚህ ቀስተሃ ትሪው አታችግና በስልጣን ወድሳልጥ በስልጣን ካውጻ ዘወሎ መዝሙር ዳዊት እግዚአብሔር አምላክ ባዓል ስልጣን ይሮኻት ሎሚ አምላክ ወገና ተዋጋይ አሜን ከከቢ ዘሎ ሎሚ ሓፋ ቢሉ ኹጻናይ ሎሚ ወገና ዘበል አምላክ ተዋጋይ አሜን ነው ሞ ናቫላስ لينا ماندوس زقال أبي هوتنا خفت سامي لما عندي اسكي كل زواج عني بلو لو أنت خواتقي صلاتي كلهم بلو لو مي خواتقيهم بلو كلام لكم يلو سمعونا بركم أتصلاتي يلو باي ها باي لكي እግዚአብሔር ተንሳኒ ይخلي ካብአቲ የዘለሁ እግዚአብሔር ከውጸኒ ይخلي ስለዚህ ወዲህ ልኩ አይተታሐጎስ ማለት ሰይጣን ወዲህ ልኩ አይተታሐጎስ ማለት እግዚአብሔር አብ ዝኾነ ሰዓት ድንገት መልአኒ ይخلي ድንገት መጺ መንፈሱ መልአኒ ይخلي ድንገት መጺ ብርታ መልአኒ ይخلي ኢየሱስ ኮሆን ተራዮ ነሞዳታ ሰዓት ሐቂሶም ኩሉ ግዲፎ
كله قديفو زقلقلهم قديفو زفوسهم قديفهم إنتم زخفتلهم قديفهم حموش شح زلعهم زستيم قديفهم مسؤوز تمالالوس حوارات قديفهم بينو أبقي ثمانية صلي عمله ترى يملس له عمله كايلو سبرت عمل يسوس ترى أيوة دنقت يوم إذا عمله زي عم أخلنا يعني دنقت متي سبرت عمله دنقت متي الله سلام دنقت متي دمصو زهب عمله آمين ما فاس حنس عينهم عم تروح هاليلويا نمو كايرنا بسدي يابهم حنس عينهم عم تلي يمنا عفا بلو زملا خسي إذا قال زي الحد سب لو مختصمي هاليلويا ليتانا ماندا تخبا في وصسب قال كيف ستعي ملسني خمسة لو مزغالنا مراتو زعتو سبالو لو مزغالنا بيتو زعتو سبالو حقيسني وزني ما لا فاس سمع سمع القاتي حقيسكني كدي جدي حاجة زعم تعالى عينهم عم توصل القاتي القاتي رديكني بزح جزي أبي وتاي القاتي القاتي رديكني كندي جزي أبي وتاي القاتي القاتي دكيف كاني كندي جزي أبي وتاي القاتي القاتي رديكاني بزح زي أبي وتاي القاتي القاتي حكيسكاني كني جزي أبي وتاي القاتي القاتي رديكاني كني جزي القاتي القاتي ريكني
ላዮ ነዚ ቦታ ዚጥዑ
حجزويها نزرعتوي نجهم حي نسرب برتعي حجزويها نزرعتوي نجهم حي نسرب برتعي دقفويها نزرعتوي ملقاني بمنفسك ملقاني بمنفسك ملقاني دقاقمك نسرب برتعي حجزويها نزغعتوي ندهم حيلي نسرب برتعي حجزويها نزغعتوي نتوم زيتوي عوغا
أدكاني نافغي إنه أبرها حربتاتي من أيوم أتقبو بسبح بيتا أبقت كالو نعاقت كون
كالي حالو توحل تحدر يبلن عبت منفس هللويا فسكا زمكر يسوع هاليلويا نزام مدري يبلان يسوع كمان فسكا زمكر نزام مدري يبلان هاليلويا كمان فسكا زحيش هاليلويا فتوم يبلان نزام مدري يسوع هاليلويا هاليلويا كمان فسكا زمكر يبلان كمان فسكا زحيش يبلان يسوع هاليلويا كمان فسكا زتبق يبلان كمان فسكا زحيش فتوم يبلان زام مدري يسوع هاليلويا سلازي تودادار زي بلوك أداماي زغبرك هاليلويا أيرحقني خبا خيسوس أيرحقني هاليلويا أيرحقني خبا خيسوس أنا هاليلويا جراش أيرحقني هاليلويا جراش أيرحقني هاليلويا جراش هاليلويا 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 Jesus بزيك خاف تبغي قدرتي زمك حلوهاتي نايز العالم رسي نسغني غمو يسوس نزل عليه زيت برس حبتي نزل عليه زيت برس حبتي كما غزبله بعبي زفره
ትቡ ኣለንዩ ኢየሱስ ብዘይካኻ ትባቐ ክብረተይ ዝምልክሓሉ ሃብተይ ናይ ዘለዓለም ርሰይ ንስኻኒ ሃሞ ኢየሱሰይ ንዘለዓለም ዘይትበርስ ሃብተይ ንዘለዓለም ዘይትበርስ ከምልኾየ ነዚ ዓብይ ጎይታ ከምልኾየ ክፈጽም ዘይረባሕሰ ከምልኾየ ነዳውቲ ዝናኸዎ ከምልኾየ ነትረዝመ ኣዝን ከምልኾየ ነዚ ዓብይ ጎይታ ከምልኾየ ክፈጽም ዘይርሳ ነዳውቲ ዝናኸዎ ነዝረዝመ ኣዝን ሓቀኛ ኣምላኽ ናይቲ በጎይታ ዝኾነ ይኹን ፍጹም ዘይርሳዕ ብዘባበሮ ኣይግመትን እዩ ውርዱን ስፍሓቱን ኣይብፅሕ ሓቀኛ ኣምላኽ ናይቲ በጎይታ ዝኾነ ይኹን ፍጹም ዘይርሳዕ ብዘባበሮ ኣይግመትን እዩ ውርዱን ስፍሓቱን ኣይብፅሕ ከምልኾየ ነቲ ዓብይ ጎይታ ከምልኾየ ክፈጽም ዘይርሳዕ ከምልኾየ ነዳውቲ ዝናኸዎ ከምልኾ ኣረ ዘምልኽ ሃሌሉያ ከምልኾየ ነዚ ዓብይ ጎይታ ከምልኾየ ክፈጽም ዘይርሳዕ ከምልኾየ
ከማኻ ወጎይታይ አቦናተይ የለን ከማኻ ኢየሱሰይ አምላኸይ የለን ከማኻ ወጎይታይ አቦናተይ የለን ከማኻ ኢየሱሰይ አድኮ የለን ከማኻ ኢየሱስ የለን ከማኻ አድኮ የለን ከማኻ ኢየሱስ የለን ከማኻ ንዕቤትካ ከዘንቱ ምስጋናኻ ከውሪ ክዝምረልካ የአነስ ክገልጾ ናትካ ፍቕሪ ንዕቤትካ ከዘንቱ ምስጋናኻ ከውሪ ክዝምረልካ የአነስ ክገልጾ ናትካ ፍቕሪ ስለዝገበረልና ኩሎም እንታይ ኢና ሞ ነቕርበሎም ብዕፅፍን ድርብን ምስጋና ይግባን ኢየሱስ ጎይታና አሜን ስለዝገበረልና ኩሎ እንታይ ኢና ሞ ነቕርበሎም ብዕፅፍን ድርብን ምስጋና ይግባን ኢየሱስ ጎይታና አሜን ስለዝገበረልና ምስጋና ይግባይ ካብዝ ንላዕሊ ይግባይ ካብዝ ንላዕሊ እልልታ ጭብጨባ ይግባይ ሃሌሉያ እንደገና ክነምልኽ ኢና ብሽብሸባ ክነምልኽ ኢና ሽብሸባ ዘለዎ እስከ ትሕት ይበለሉ ነዛዕባ ኣምላኽ ትሕት ሃሌሉያ ትዛለኝና አልቻልኩበትም ዝም ማለቴ ምስጋናና ክብር የሆንለት ምስጋናና ክብር የሆንለት ሞት ተነሳ ልቤ እንደገና ከየት እንዳነሳኝ ትዛለኝና ያነሳሽን ውለታው እንዳትረሺ ለምስጋና ማን ነበረ ያኔ እሱ አይደለም ወይ ከጎኔ ሆኖ ያበረታኝ በበረሃው ላይ እሱ አይደለም ወይ ከጎኔ ሆኖ ያበረታኝ እየደጋገፈ እሱ አይደለም ወይ ከጎኔ ሆኖ ያበረታኝ ሰማይ ለዘራ ምድር ለዘረጋ ያለና የሚኖር አልፋና ኦሜጋ ከዚህ በላይ ገና ገና ከዚህ በላይ ገና ገና ከዚህ በላይ ገና ገና እዩ ስትገባ ምን ሆነ ማስታቂ ፊት ውርደት መስራት ክብርን መጣሌ በሱ አይደል ወይ በሕይወት መኖሬ ሰማይን ለሠራ ምድር ለዘረጋ ያለና የሚኖር አልፋና ኦሜጋ ከዚህ በላይ እሆናለሁ ገና ገና እሆናለሁ ከዚህ በላይ ገና ገና
አባቴና ወደዋለሁ ሕይወቴና ወደዋለሁ አቢሬ ዘሎ መቑዕ ፈሪሕስ ምዝማር ኣየቋርፅን መመሊሰ ወስኸሎ ምስጋና ስለይቲ ክሳዕ ዝወግሕ አቢሬ ዘሎ መቑዕ ፈሪሕስ ምዝማር ኣየቋርፅን መመሊሰ ወስኸሎ ምስጋና ስለይቲ ክሳዕ ዝወግሕ ንስኻ ተቐቢልካ ሽዑ የዘጥመኒ ከቢልካ ተርየካ ሽዑ የዘጥመኒ ነጊልካ ተርየካ ሽዑ የዘጥመኒ ከቢልካ ተርየካ ሽዑ የዘጥመኒ ኣብ ሰማይ ኣብ ምድሪ መን ንዓኻ መሳሊ ኣብ ሰማይ ኣብ ምድሪ መን ንዓኻ መሳሊ መለኮትካ መለኮት ሰማይ ግዛትካ ወሰናት ምድሪ ልዕል እንቴ ሽዑ የዘጥዕመኒ ሽዑ የዘጥዕመኒ ከቢርካ ተርየ ሽዑ የዘጥዕመኒ ነጊስካ ተርየ ሽዑ የዘጥዕመኒ አቢሬ ዘሎ መቑዕ ፈሪሕስ ምዝማር ኣየቋርፅን መመሊሰ ወስኸሎ ምስጋና ስለይቲ ክሳዕ ዝወግሕ አቢሬ ዘሎ መቑዕ ፈሪሕስ እልልታይ ኣየቋርፅን መመሊሰ ወስኸሎ ምስጋና ስለይቲ ክሳዕ ዝወግሕ ንስኻ ተቐቢልካ ሽዑ የዘጥዕመኒ ከቢልካ ተርየካ ሽዑ የዘጥዕመኒ ነጊስካ ተርየካ ሽዑ የዘጥዕመኒ ከቢልካ ተርየካ ሽዑ የዘጥዕመኒ ኣብ ሰማይ ኣብ ምድሪ መን ንዓኻ መሳሊ ኣብ ሰማይ ኣብ ምድሪ መን ንዓኻ መሳሊ መለኮትካ መለኮት ሰማይ ግዛትካ ወሰናት ምድሪ ልዕል እንቴልካ ሽዑ የዘጥዕመኒ ሽዑ የዘጥዕመኒ ከቢርካ ተርየካ ሽዑ የዘጥዕመኒ ነጊስካ ተርየካ ሽዑ ኣብ ማእከል ባሕሪ ጎደና ኣሎካ ኣብ ልዕሊ ማያት መገዲ ኣሎካ ዓሰርካ ይርከብ ኣካይዳኻ ስራሕካ ፍሉይ መን ይመስለካ ይብዛእልታ ድምፂ ወቓዕታ ኣብ ማእከል ህዝቡ ሸቢር ጎይታ ይብዛእልታ ድምፂ ወቓዕታ ኣብ ማእከል ህዝቡ ሸቢር ጎይታ ኣብ ማእከል ባሕሪ ጎደና ኣሎካ ኣብ ልዕሊ ማያት መገዲ ኣሎካ ዓሰርካ ይርከብ ኣካይዳኻ ስራሕካ ፍሉይ መን ይመስለካ ይብዛእልታ ድምፂ ወቓዕታ ኣብ ማእከል ህዝቡ ከቢር ጎይታ ይብዛእልታ ድምፂ ወቓዕታ ኣብ ማእከል ህዝቡ ከቢር ጎይታ ከመይ ተበልኩ ናይ በይንኻ ተኾንኩ ፍሉይ ጥዕመካ ከመይ ተበልኩ ናትካ ጥራይ ተኾንኩ ስዑዳ ይጥዕመካ ክበር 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 ዝተጨነቐ ፍትሒ ተውፃቶ ንዝተበቦ ተፀናንዖ ኣብ ዝሰዓትወ መኽፋት ተኽል ሞት ዳበሎ ሕያው ትብል ጎይታ ንስኻ ተኸሊኻ
كتبلو ويزانسها تخيلها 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 لمسعحلو زبالة مسكين أسمها كتبلو أمنكا يسخاسي يأمنكا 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 أموني خاص خاصي أمونها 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 أمنكا يسخاسي يأمنكا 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 أموني خاص خاصي أمونها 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 الأزهر كواتنسيو هو زريكالو ما تنسرابكا كفيتكا تاريخ لويتكالا الأزهر كواتنسيو هو زريكالو ما تنسرابكا كفيتكا تاريخ لويتكا يأمنكا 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 أموني خاص خاصي أمونيها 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 أمنكا يس خاصي يأمنكا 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 أموني خاص خاصي أمونيها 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 عصي بزعن كفلا عريس مقادي مرح كنيخا ياسس قويتا خبري وعباسي واتم بسلامي سني أملخك هاللخو عبرخت خوين عزي عسي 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 بزعن كفلا عريت مقادي مرح كنيخا ياسس قويتا خبري بعباسي واتم بسلامي سني أملحك هاللخو عبرخت خوين عسي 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 بزعن كفلا عريس مقادي مريح كنيخا يسوس قويتا خبري بحاقوسي واتم بسلامي سني أملخك هاللخو عبرات خويني عسي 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 هاللويا መውደዱን ደሰው ቢሆን አልቄ ነበር በስጋ ያልኩን ፊቱ ይጠቁር ይሆን ይቀየር ይሆን በማለት ኧረ እሱ ግን እንደዚያው ነው እንደ ድሮ እንደ ጥንቱ አባቶቼ እንዳወሩለት እንደተረኩለት መውደዱ እንደ ሰው ቢሆን አልቄ ነበር በስጋት እያልኩኝ ፊቱ ይጠቁር ይሆን ይቀየር ይሆን በማለት ኧረ እሱ ግን አቤት እንደዚያው ነው እንደ ድሮ እንደ ጥንቱ አባቶቼ እንዳወሩለት
መውደዱን ባየው እረ አይለወጥም እንክብካቤው እንደ ትላንቱ እንደ ልጅነቴ መውደዱን ያው ነው። ቀኖች ሄዱ ወራት ሆኑ ዓመት መጣ ጊዜው ሄደ እኔ ግን ባየው የሱ ፍቅር እንደዚያው ነው። እኔ ግን ባየው የሱ ፍቅር እንደዚያው ነው። ባየው አይለወጥም ፍቅሩ ባየው አይቀዘቅዝም መውደዱ ባየው እረ አይቀየርም እንክብካቤው እንደ ትላንቱ እንደ ልጅነቴ መውደዱን ያው ነው። ቀኖች ሄዱ ወራት ሆኑ ዓመት መጣ ጊዜው ሄደ እኔ ግን ባየው የሱ ፍቅር እንደዚያው ነው። ቀኖች ሄዱ ወራት ሆኑ ዓመት መጣ ጊዜው ሄደ እኔ ግን ባየው የሱ ፍቅር እንደዚያው ነው። ባየው አይለወጥም ፍቅሩ ባየው አይቀዘቅዝም መውደዱ ባየው ራባባባሳካቱ ላባንዳ ጂዘስ ኢየሱስ እስክትጸንሐና አምልኾ እስከ ዕልልታን እግዚአብሔር ሆነ። ሃሌሉያ ዕልልታ ነው ጌታ እግዚአብሔር ሰናዩ ሎማ አንተ ሓድሽ ነገር ኣሎ። ሃሌሉያ ነጣኹም ዘሎ ሓድሽ ነገር ኣሎ በልዎ ካብ እግዚአብሔር ዝኾነ ካብ ኣምላኽና ዝኾነ በሎ ሓድሽ ነገር ኣሎ በሎ ካብ እግዚአብሔር ዝኾነ ሓድሽ ነገር ኣሎ በሎ بخبرك توصي خابلو بخبرك توصي خابلو كم زاء أتخاي زي كونس بلو كم زاء أتخاي زي كونس بلو بحدش درجة بلو بحدش كبر بلو كدي بي خابلو بخبرك توصي خابلو اسكعل تاني زابير هنا هاللويا راكاتو ساكاتا لافاندا سكابز لهم حف كتب لكم يما نايركم حف هبل هاللويا لما أنت زابير مالتكم كينكم بوش تختاتوا لكم هاللويا መንፈስ ቅዱስ ክራኸበኩም ክብር እግዚአብሔር ክራኸበኩም በመንፈስ ናብቲ ሁሉ ዝኽእል እግዚአብሔር ክንሰግድ ኢና ሎ ባዕታ ሃሌሉያ
እቶም ዝሰግዱ ድማ ብመንፈስን ብሓቅን ይስገዱ ይብል ሃሌሉያ ብመንፈስን ብሓቅን እንታይ ይስገዱ ዝኸብደኩም ጾር ናብ እግዚአብሔር ደርቢኹም ሎማዓንቲ እግዚአብሔር ሃሌሉያ ብምሉእ ልበይ ናባኻ ኣትለኹ በልዎ ሃሌሉያ ብምሉእ ሓይለይ ብኹልንትናይ ናባኻ ኣትለኹ በልዎ ሃሌሉያ መንፈስ ቅዱስ ድማ ዝኒ ንኸውፃና እዩ ዝኸብደና ጾር ኩሉ ሃሌሉያ ካባና ኸራግፎ እዩ ማለትኩም ከይኩም የዳኩም ሓፋብ ልዕንትኹም ጨፉና ሃሌሉያ Rabanto sikato rababa sakato labanda rakato sakata rabato jida banda እስኪ ሓደ ደቂቃ ጸልይ ብልሳናት ሃሌሉያ ራቱ ሳካቱ ረባአታ ሳካታ ለባአቶ ዘላባዳ ራፓካቶ ሳካታ ለባአቶ ዚዳባዳ ራፑታ ሲካቱ ረባዳ ራዱና ማሃታ ሲካቱ ረባሃታ ዘላባዳ ኢላባንቶ ሲካታ ለባሃቶ ዚላባዳ መንፈስ ቅዱስ መንፈስ ቅዱስ መንፈስ ቅዱስ መንፈስ ቅዱስ ሪካ ሪፓ ራፓንቶ ሲካታ ለባሃታ ዚላባዳ ኢየሱስ ሕያው ኢኻ እግዚአብሔር ሕያው ኢኻ አምላኽ ልዑል ኢኻ በልዎ ሃሌሉያ አመስግኑ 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 ሃሌሉያ ራካቱራ ባሃታ ዚና ማሃታ ሪባሃታ ራባባባባባባባባባባባባባ ኦ ራፓንታ ሲካታ ለባሃታ ዚላባዳ ኦ ሻካታ ለባአቶ ዚላባዳ ሊካቶ ሳካታ ለባአቶ ዳባዳ ኤላ ባባንታ ሲካታ ለባሃታ ዚላባዳ ኢየሱስ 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 የዳኩም ሓፋብል ሃሌሉያ ራፓካቶ ሳካታ ለባአቶ ዚላባዳ ሪባ ባባባባ ሲካታ ለባአቶ ዚላባዳ ራባባታ ሳካታ ለባአቶ ዚላባዳ ሊፓ ባባባ ሳካታ ለባአቶ ዚላባዳ ሪካቶ ሳካታ ለባአቶ ዚላባዳ ራባባባባባባባባባባ የዳኩም ሓፋብል ሃሌሉያ ህልውና እግዚአብሔር ኣብ ማእኸል ላይ መንፈስ ቅዱስ ኣብ ማእኸል ላይ ሃሌሉያ እግዚአብሔር ኣብ ማእኸል ላይ ሪካቱ ዛማንታ ሲካታ ራባባባባባባ ሳካታ ለባንዳ ሪባባባ ሳካታ ለባንዳ ሪካቶ ሳካታ ለባአታ ዚላባዳ ጸልይ ብልሳናት ሃሌሉያ መንፈስ ቅዱስ ኣብ ማእኸል ላይ እግዚአብሔር ኣብ ማእኸል ላይ እቲ ኩሉ ዝኽእል ኣብ ማእኸል ላይ ሃሌሉያ ሪካቶ ራባባባባባ ሳካታ ለባአቶ ዚላባዳ ሪፓፓፓፓፓፓፓ ሳካታ ለባንዳ ጸልይ ብልሳናት ሃሌሉያ ኩልኹም ሓፈሉ ኮፍ ኢልኩም ዘለኹም ሓፈሉ ሪካቱ ሳካታ ለባንዳ የዒንትኹም ክፈቱ ሃሌሉያ ውሽጥኹም ክፈቱ ሃሌሉያ ናይ እግዚአብሔር ሓይሊ ኣብ ማእኸልና ኣሎ ናይ መንፈስ ቅዱስ ሓይሊ ኣብ ማእኸልና ኣሎ ሪካቱ ናማንዳ ራፓንታ ሲካቱ ረባንዳ ሪፓንታ ሲካታ ለባንዳ ሊፓንቶ ሳካታ ራፓንታ ሲካቶ ለባንዳ ኦ ራፓፓፓፓፓፓፓፓፓ ሪፓፓፓፓፓፓፓፓፓ ራፓፓፓፓፓፓፓፓ ክፉት ሰማያት መላእክት እግዚአብሔር ዳተወዮም ሃሌሉያ ክብሪ እግዚአብሔር ዳተለቀዩ ኃይሊ እግዚአብሔር ሪፓፓፓፓፓፓፓ ሻባፓፓፓፓፓፓፓፓፓፓ ኦ ራባንታ ሲካታ ለባንዳ ኤላ ባንታ ሲካታ ኤናማንቶሲና ኤናማንታ ሳካታ ለባአቶ ዚላባዳ ራካቱ ረባጋታ ሲካታ ረባንዳ ኤላባንታ ሲካቱ ረባአታ ዚላባንዳ ራካቱ ነማአታ ዚና ማሃታ ጸልይ ብልሳና ኦ ራካቱ ረባአታ ዚላባንዳ ናይ እግዚአብሔር ክብሪ እንዳተለቀዩ ክብሪ እግዚአብሔር እንዳተለቀዩ ኃይሊ እግዚአብሔር እንዳተለቀዩ ህልውና እግዚአብሔር ናይ መንፈስ ቅዱስ ህልውና ናይ እግዚአብሔር ህልውና ሎሚ መላእክት እግዚአብሔር ክልቀቅዮ ናይ እግዚአብሔር መላእክት ክልቀቅዮ ራባባባባባባባባ ሪባባባባባባባባባ
شباب با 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 ورا با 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 رسحات زبل غلي زعقتك غلي جو زبلك غلي لومي نفتنت كتاتيها نبرخت غديبيها نبرخت كتاتيها لوما غتحسيها تتحاسمت إلا تتحسمت إلا مستتحاس غتحسيها مستتحاس غتحسيها ورا با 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 شباب با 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 إلا با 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 يا من عليكم حفا بلا هللويا لا بوتا زي كاتورا بانتا سيكاتا شابانتو سيكاتا لا باتا زي لا باندا لو متأرز خبدكم كله هو الدغي هللويا أرز خبدكم كله الدغي هللويا ورا زود هللويا زل علم الأخت دعتو يا هللويا زخبدك أرز العلو هللويا زخل كلك هذا العلو لو من قد هذا عقد زبله لو ما عاد خنق علي هللويا إن غلب له إن غلب له زخبدك خنق علي هللويا زعقتك خنق علي هللويا أو زبلك خنق علي هللويا مانتا سينانا هينانو سينانو يانا سينانو راكو مهاتا زي كاتورا باندا زابير يبارك كلهم يمنا لكم حفابلو اب حد قزعت كناتو دليل له هللويا منفس قدس يخمز بلا نزل هللويا اذا قزعت اذا قطعت خلها زرقف مرقاف الله اذا قزعت قطعت خلها ارز خبدك خلي لما انت هللويا زدقف ملائكه قدمها قوميو زدقف ملائكه هللويا زبرات ملائكه هللويا ناي زابير حيله هللويا زبرت منفس كلك اغلك هاي ورا باكاتها راكاتورا باندا زبرت ملائكه هللويا زديبو ملائكه هللويا رابا كاتالا باندا ريبا با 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 إلا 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 هللويا حدش قزعت ملاختي إلا حدش قزعت ملاختي إلا ملاختي قزعت إلا رابا با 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 زبرت ملاختي إلا زبرت ملاختي رابا با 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 شباب با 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 نايك زابير منفس هللويا ناي منفس قدس قزعت يتو ناي منفس قدس قزعت إلا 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 هللويا لا كاتودا باندا زيكا ترى باندا لا باتوزا لا بهاتا زي لا باندا إلا بانتا سيكا تلا بهاتو جيدا باندا ريكاتو ساكا تلا بهاتو جيدس لا رافانتو ساكا تلا بهاتو جيدس رابا با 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 شبا با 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 شبا با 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 تصلينا حدا دغ تصلي هللويا ريكاتو ساكتا لومي غزعات يلغ ناي كبر غزعات يلغ ناي حيل غزعات يلغ نو رابان تاسيكا تلا باندا لومي تصور زبل يودا دخام زبل ينغ تطعنو زبل ينغ ناي تصلما زبل يودا لومي مفتاني هو يلا لمعاتي يلا لمعاتي حيلي يلا كبري يلا لما انت بلو نتاهم دلو كتبارات عيخا بلو كتبارات عيخا بلو مبرتعك خوني بلو موتاك خوني بلو مديابك خوني بلو اسكعل تاني اكزابير هون هاللويا بفغر املاح كوف كنبلينا هاللويا راكاتو زالاباتو تشيتوس يسوس ጌታነው ነጣኹም ዘሎ ለማ አንተ ክትበርትዕ ኢኻ በለዎ ናብተ ባህለካ ክትፈጥን ኢኻ በለዎ ክትበርትዕ ኢኻ ክትፈጥን ኢኻ በለዎ ክትበርትዕ ኢኻ ክትፈጥን ኢኻ በለዎ እግዚአብሔር ይባረክ ጎይታ ሰናዩ ለማ አንቲ ንሕዞ አርእስቲ ፈሻው መብርህ ብዛዕባ ዝነስተኽነና ሎሚ ኣብ ዝቐፅል ድማ ንዓቕመና ከይድና ምህናፅ ምሕዳስ ምቅላስ ዝብል ሓሳብ ክርኢና ምህናፅ ምሕዳስ ምቅላስ ወንጌል ማቴዎስ ኣብ 16 እንታይ ይብል ስምዖን ጴጥሮስ ንስኻ ክርስቶስ ወዲ ሕያው ኣምላኽ ኢኻ ኢሉ መለሰሉ ኢየሱስ ከዓ መሊሱ በሎ ስምዖን ወዲ ዮና እዚ ኣብ ሰማያት ዘሎ ኣቦይ እምበር ስጋን ደምን ኣይገለጸልካን እሞ ብፅኡ ኢኻ ኣነ ከዓ እብለካ ኣለኹ ንስኻ ጴጥሮስ ኢኻ ንማሕበረይ ከዓ ኣብ ዝኸውሒ እዚ ክሃንፃየ
دقيتا سيول دما أي حيلوانيو أبزك على زنتايل له لما حبري كا أبزك وحزي كهانس أي لما حبري كا أبزك وحزي كهانس أي كدما يقرنتوس معرف سلسته كب عسرت حده كب عسرت جميرنا بزي تسرس مسرت نسخ عيسى كريستوس كاله مسرت حده كوا خسرت زغل يلبون ما أنا خمت توحب نتسقى أملاخ بالحتنيا هنات خوين نتمسرت سرتكو حدا خالق قبل علو يهنس نفس وكف وان كم يجيرو خمسة هنس يتأنقى حدا كو قبل علو مسرت زي وركي بروكو أمني انش أي تسعر ويس حسر انت سرحي دمعتي بحوغت قلت يا ما كنت قلعيا قبري نفس وكف كهادي قبري نفس وكف كمي مخانة تحاوك فتنيو سب يتعب علو تهانسعيو انت تسألع له عصبي كقبليو يتعيو انت نددرنا عصب خسنيو دروس جنا كدحن جنا كم تبحاوي حليفو زدحانه ايو عصر شدشته بيت مقدس أملاخ مخانكمن منفس أملاخ أبخاتكم حديرو مهلاو اندو ايتفلتونيكم حدا كانتها بيت مقدس أملاخ انت عماسانه أملاخ كماسنوي بيت مقدس أملاخ قدستيا إذا بيت مقدس زيا السخاتكم يهو عصر شوم منتها انتاي لو حدا كان رؤسو أيتأبر نتوم تببنياتات بقرحهم يحزهم إيو زبل صحف يمو كم بحدش إግዚአብሔር حسابتهم تببنيات كنتم مغاني فلتو زبل صحف قالو تبب زع عالم زياء أب أملاخ إشنتيا قال خابخاتكم أب زع عالم زياء تببنيا خمس خن أنت مسلو تببنيا من تكخونس عشايو أولوس وي أبلوس كيف أخونا عالم كونت هيوت كونه موت زلوا خنا زمت كلنا ناتكم يوم ما حدا كوا بسباي مكة نسخاتكم ناي كريستوس دعائكم كريستوس كا نعمله قويت هاي بارة لتاهم زلوا انت هالسرح زلها بلو بس عبام هنا تتزاريبو انت يتهنس وعلى لها انت يبلع له حدا كوا يتقبل تصرح السرح استايب فلوتي እግዚአብሔር ታይጎብረይ ርእስኻ አይትጠብር ህንጻኻ ፈትሽ ስራሕካ ፈትሽ ይዝብ ዘሎ እግዚአብሔር ስለዚ ብዛዕባ ምህናጽ ዝብል ሓሳብ ኣብ ወንጌል ማቴዎስ ትርኢና መጀመርታ ዝተዛረበ ኣብ ሓድሽ ኪዳን ጅምሪና ኣብ ብሉይ ኪዳን ሓደ ምሕዳስ ምህናጽ ዝገበሮ ክርኢና ጎይታ ይባረኽ ምክንያቱ ነፍሲ ወከፍና ናይ ምህናጽ ናይ ምሕዳስ ናይ ምቅላስ ዝብል ሓሳብ እውን ክርኢና እግዚአብሔር ሰናይ ምክንያቱ ኣብ ምህናጽ ተዘይሃልይ ሰብ ኣብ ምፍራስ ኣሎ ማለት እዩ باي ديفولت أمنت يالله أم مفرس الله حرزة هنس هاللي منت يالله يفرس الله مال سلام تاي بخمي زفرس بخمي أنا حنس زبل حسب قدم محلافة يجن يس كريستوس نمحبري إلو محبر منيا جمع تخد الساينة محبر مالتها إكلاسيا بقريخ إكلاسيا تبال إكلاسيا مالتها تتصور كم من تاي كم موتنا كبرهان نبتلمان زيوم تتصور انتايم إكلاسيا يبال قدامي بتصور محبر إكلاسيا زبل ترجمو أبسل استخرينا تقدامي تجن صوعات كم من تاي كم موت نبيوت كبرهان نبتلمات تتصور مالتي أتخيل ترجمنا إذا محبر كا أم مدري كم أب سماي حقك تزخونو صوعات مالتي مدري كم تعب سماي تاي حقك تزخونه تاي حقك تمالت كم تحسب أملاخ زساربو مالتي كم تفقد أملاخ مدب أملاخ تاي زقبرو زي حققو ونياتو مدري بخالق حقاقات بخالق سلاماتاوي حساب مدب فقد دمس انتاي كوين الله ملي الله سلازي تمصوعات انتايم كم تعب سماي كم تي كابت تولدوا لعالم ناي كريستوس كم خوينا ما أبز مدري انتاي زقبرو زحققو قال زوجو مالت بسلطان انتاي زقبرو حقاقات زفتسمو فقد أملاخ زفتسمو ناي እግዚአብሔር أجندا زفتسمو مالتي صوع ناي منيخا ناي أملاخ خاتمو سلازي مجمرتا نتا محبري أبز كوحز انتا قبري كان زي تكوح كريستوسي نتا محبر
እንታይ ይብላ ኣሎ ካብታ ከውሒ ካብቲ ክርስቶስ ታኾን እዮም ማለት እዩ ኣብዚ ምድሪ እዚ ልክዕ ከምታ ኣብ ሰማይ ኣብ ምድሪ እንታገበሩ እዮም ክሕግጉ እዮም ቃል ክምፁ እዮም ናይ መን ናይ ኣምላኽ ናይ መን ድምፂ ናይ እግዚኣብሔር ድምፂ ናይ መን መደብ ናይ ኣምላኽ መደብ ስለዚ ማሕበር ማለት ኣብ ምድሪ ሓጋጊት እያ ስልጣን ኣለ ኣዋጅት እያ ነጋሪት እያ ስለዚ በዛ ሓሳብ እዚኣ እንታይ ትኾን ዘላ ማሕበር ትበሃል ህያው ማሕበር እንተኮይና ህያው ዝኾነ ሕጋጋት ተውፅእ ማለት እዩ ናይ ሞት ሕጋጋት ይንቀል ማለት እዩ ናይ ጸለማት ድምፅታት እንታይ ይኸውን ይዓኑ ማለት ስለዚ ማሕበር ብኸምዚ ዓይነት ካልኣይ ሳልሳይ ነጥቢ እውን ኣብ ምድሪ ከም ኣብ ሰማይ ሓያል ሰራዊት ኮይኑ ንምድሪ ብሓይሊ ብሂወት ብሓሳብ ብመደብ ኣምላኽ ዝመልእዋ ጽዋዓት ሓያል ሰራዊት ኮይኑ ምክንያቱ ኢየሱስ ክርስቶስ ኣብ ናይ ሮማን ግዜ መጺኡ ናይ ሮማን ግዜ ከዓ እንታይ ዝገብር ነቲ ምድሪ ነቲ ህዝቢ ኮንካ እንትወስዶ ስነ ሓሳብ ናይ ሮማውያን ኢኻ ኣብቲ ከተማ ኸይድካ ትመልኦ ማለት እዩ ልክዕ በቲ ዘመን እቲ ኢየሱስ ክርስቶስ ከዓ ስለ ዝመፀት ሓያል ሰራዊት ናይ ሰማይ ሓያል ተኸታሊ ናይ ክርስቶስ እንታይ ይገብር ልክዕ ከምቲ ኣብ ሰማይ ዝመልኦ ከምቲ ክርስቶስ ዝመልኦ ነቲ ሓደ መሬት ከይዶም ነቲ ሓደ ከተማ ከይዶም ንሓንቲ ክፍለ ዓለም ንሓደ ሃገር ንሓደ ከተማ ንሓደ ሕብረተሰብ ከይዶም በቲ ናይ ሰማይ ስነ ሓሳብ ይመልእዎ ማለት በቲ ናይ ሰማይ ፍልጠት ይመልእዎ ማለት እዚኦም ሓያል ሰራዊት ክኾኑ ኣለዎም ንምንታይ ሓያል ሰራዊት ክኾኑ ዘለዎም ክቃለሱ ክኽእሉ ኣለዎም ምክንያቱ ዝቃለሶም ሓይሊ ስለ ዘሎ ፍልጠት ይቃለሶም ኣራዳዳ ናይቲ ሕብረተሰብ ይቃለሶም መናፍስቲ ኣራዊት ከተማ ዝቋጻጸሩ ይቃለሶም ስለዚ በብቲ ዝቦትኦም እንታይ ዝኾኑ እዮም ሓያል ሰራዊት እዮም ናይ ምቅላስ ሜንታሊቲ ኣለዎም ዋይ ነቲ ኣብ ትሕቲ ካልእ ግዝኣት ዝጸንሐ መንዚዕካ ተውፅኦት ኮይንካ ሓያል ተቓላሳይ ክትከውን ኣለካ እቲ ምቅላስ ማለት ብዝብለኩም ናይ ምርዳእ ቃልሲ ናይ ፍልጠት ቃልሲ ሰብ ከም ፍልጠት እዩ ዝቃልሰ ከም ምርዲ እዩ ዝኽልክለን ኣብ ሃይማኖት ከለና ንምንታይ ቀልጢፍና ንመፅን ምርዳእና እዩ ኣብኡ ፀንሐ እዩ ዝቃለሰልና ነዚ ሕጂ ሓቂልካ ኣቲኻ ዘለኻ ሓሳቡ ትብሎ ነይርካ እንታይ ትብሎ ነይርካ ሓሳቡ ትብሎ ነይርካ እንታይ ተቓሊሱካ እቲ ካብቶም ሓገግቲ ደቂ ኣምላኽ ዝወፀ ቃል እዩ ተቓሊሱካ ካብቶም ስልጣን ዘለዎም ሰበኽቲ ክወፅእ ከሎ ብጥርሑ ይምለስን እዩ እንታይ ዝኸውን ነቲ ዝቃለሰካ ሓሊፉ እንታይ ይገብር የፍርስ ማለት እዩ ነታ ኣብ ኣእምሮኻ ኣብ ሓሳብካ ኣብ ስምዒትካ ዝቋጻጸር ኣተሓሳስባ ሒዙካ ዝጸንሕ እንታይ ዝገብር የፍርስ እሞ ይማርኽካ ንክርስቶስ ይማርኽ ስለዚ እዛ ማሕበር እዚኣታ ማሕበር እቶም ህይወት ዘለዎም እቶም ሓገግቲ እቶም ሰራዊት እዚኦም እቶም ማሕበር እዮም እዚኣታ ማሕበር ኢና ትፅውዕ ንምድሪ ብሰማይ እንታይ ክገብርዋ ክመልእዋ ንምድሪ ብናይ እግዚኣብሔር ሓሳብ ክመልእዋ ብናይ እግዚኣብሔር ፍልጠት ክመልእዋ ብናይ እግዚኣብሔር መንገድታት ክመልእዋ ብናይ እግዚኣብሔር ኣተሓሳስባት ክገብርዋ ክመልእዋ ስለዚ ኣብዚ እዩ እቲ ናይ ምህናፅ ሓሳብ ዝመፅእ ማለት እዩ ስለዚ ምህናፅ ማለት እምበኣር እንታይ እዩ ንሓደ ቅድሚ ሕጂ ዘይኣትኻዮ ቦታ ወይ ሰብ እንታይ ምግባር ማለት እዩ በቲ ናይ ሰማይ ኣተሓሳስባ ምሕያል ምትባዕ ምንዳእ ሓደ ሰብ ብናይ ሰማይ እንተዘይፀኒሑ ኣብ ፍርሒ ኣብ ማእሰርቲ ይፀንሕ ስለዚ ምህናፅ ማለት ንሓደ እግዚኣብሔር ዝሃበካ ስራሕ ወይ ድማ ህዝቢ ኣገልግሎት በቲ ናይ ሰማይ ሓሳብ በቲ ናይ ሰማይ ኣጀንዳ በቲ ናይ ሰማይ መንገድታት እንታይ ምግባር ምሕያል ምትባዕ ምንዳእ ክትነድቆ ከለኻ ንዑ በየን በቲ ተዋህበካ ናይ ሰማይ ሓሳብ ፍልጠት ምርዳእ ጥበብ ንዕኡ ኻ እንታይ ክትገብሮ ከለኻ ከተሕይሉ ከለኻ ኣብ ግብረ ሃዋርያት ኣሕዛብ ቃለሰው መጀመሩ እንታይ ናይ መጀመርታ ጸሎቶም እንታይ ነይሩ ትብዓት ዘትብዕ መንፈስ ተዘይመጺው
ክትሃንጽ ትብዓት ዘይብልካ ክትሃንጽ ኣይትኽእልን ምክንያቱ እቲ ኣንጻርካ ፍርሒ ክዝርኢ ኣይትኽእሉን ኢኻ ኢሉ ክኽልክለካ ዝኾነ ሰብ ዘይሓሰበ የለን ሓንቲ ፋብሪካ ክትክል ዘይሓስብ የለን ገለ ትካል ክትክል ዘይሓስብ የለን ገለ ክጅምር ዘይሓስብ የለን ዝኽልክሎ ግን ትብዓት ስለዘየለ ዘትብዖ የለን ዝበርትዖ የለን ዘሕይል የለን ክሃንጽ ኣይክእልን ምክንያቱ ዝቃለሶ ፀረ ኣሎ ዘፍርሖ ዝጭብጦ ኣይትኽእልን ኢኻ ኢሉ እንታይ ዝገብሮ ዝዓክቶ ናይ ጸላይ ነዚ ክትጥሕስ እምበር እዩ እግዚኣብሔር እቲ ዝሃንጽ ተጠንቂቑ ይህነጽ ካበይ ይሃንጽ ኣሎ ካብ መን ይሃንጽ ኣሎ ናብ መን ይህብ ኣሎ እንታይ ይወስድ ኣሎ እንታይ ይህብ ኣሎ ምክንያቱ ዝሃንጹ ቃላት ዝጥቀም ዝሃንጹ ናይ እግዚኣብሔር ድምፂ ዝጥቀም ናይ እግዚኣብሔር ኣመለኻኽታ ሒዙ ዝሃንጽ እዚ ናይ ምህናጽ ፕሪንሲፕል ክንሕዝ ኣለና ምህናጽ እንታይ ሶፍትዌር እዩ ረቂቕ እዩ ማለት እዩ ፊዚካል ኣይኮነን ሰባት ብሶፍትዌር በቲ ረቂቕ ናቶም መንነት እዮም ዝህነጹ ማለት እዩ ንመን እዩ ዝህነጽ ነፍሲ ዝህነጽ ነፍስኻ ከም መንፈስካ ተዘይተበይዑ ኣብዚ ምድሪ እዚ ሓንቲ ሓያስካ ትኸይድ ስለዚ ክህነጽ ዘለዎ ክተብዕ ዘለዎ ክመልእ ዘለዎ ክንዳቕ ዘለዎ እንታይ ነፍስኻ እዩ ስለዚ ምህናጽ ናይ ነፍስኻ ወሳኒ ዘይተሃንጸ ነፍሲ መሕደር ጸልማት እዩ ዝኸውን ዘይተሃንጸ ነፍሲ እንታይ ዝኸውን መሕደር ጸልማት መሕደር ፍርሒ መሕደር ጥርጣረ እዩ ዝኸውን ማለት ይጠራጠር ይፈርሕ ክሰርሕ ኣይክእልን እዩ ዋይ ነፍሱ ካብቲ ግዝኣት እንታይ ኣይኮነትን ኣይወፀትን ኣይተሃንጸትን ብሓድሽ ህይወት ኣይተሃንጸትን ብሓድሽ ዝኽእል ኣተሓሳስባ ናይ ሰማይ ሒዛ እንታይ ኣይኮነትን ኣይተሃንጸትን ንነፍሲ ኩሉ ይዝርብሻ ንነፍሲ እንታይ ይርብሻ ኩሉ ይርብሻ ገንዘብ ምስኣን ይርብሻ ነገራት ይርብሻ ገለ ይርብሻ ዋይ በቲ ናይ ሰማይ ትብዓት ኣይተመልአትን በቲ ናይ ሰማይ ሓይሊ ኣይተመልአትን ክትብገስ ኣይትኽእልን ክትጅምር ኣይትኽእልን ጀሚራ ክትፍጽም ኣይትኽእልን ዋይ ኣይተነድቀትን ብሓይሊ ተመልአትን ብትብዓት ዓቕሚ ኮነን ዘይተዋሃበካ ጸጋይ ኮነ ዘይተዋሃበካ እዝብለኩም ኢኻ ዘይተሃንጸ ነዚ ጳውሎስ ታይሉ ኣብ ቆሮንቶስ ምዕራፍ 3 ዘንበብናዮ ኣነ ብልሓተኛ ሃናጽ ኮይነ ይሃንጽ ኣለኹ እቲ ዝሃንጽ ከዓ ተጠቂሙ ይህነጽ ምክንያቱ ኩሉ ሰብ ንምህናጽ ተዓዲሙ እዩ ማለት እዩ ንምስራሕ ተዓዲሙ እዩ እንታይ ዓይነት ስራሕ ተኻለ ማሕበር ነጋዳይ ሰራሕተኛ ኣገልጋሊ ዝተፈላለየ ሰራሕተኛታት ማለት እዩ መንግስቲ ኣምላኽ ዝተፈላለየ ሰራሕተኛታት ኣለዎ ክሰርሑ ከለዉ ግን ከመይ ገይሮም ይሰርሑ እንታይ ይሃንጽ ኣለዉ ገለ ወርቂ እዩ ገለ ብሩር እዩ ገለ ክቡር እምኒ ገለ ከዓ ዕንጨይቲ እዩ ሓሰር እዩ ስለዚ ነዚ እዩ እቲ ኣተሓናንጻ ኣሰራርሓ ናይ ምህናጽ ፕሪንሲፕል ክርዳእና ዘሎ ነጣኹም ዘለዎ እንታይ ዝሰርሕ ኣለኻ ብሎ እንታይ ትሃንጽ ኣለኻ ብሎ ምክንያቱ ጽባሕ ኢሉ ጳውሎስ ኩሉ ግብርኻ እንታይ ክኸውን ኢልዎ ከም ግብርኻ ትፍረድ ኢኻ ከም ስራሕካስ ክትርአ ኢኻ ስራሕካስ እንታይ ክኸውን እዩ ብሓዊ ክሓልፍ እሞ ተሓዊ ከም ዝሕለፉ ከዓ ክኸውን ወርቂ ብሓዊ ከም ዝሓልፍ ክፍተን ትኽክል መደብን ሓሳብን ፈቓድን ኣምላኽ ንኣምላኽ ዝኽብር እንተነይሩ እንታይ ክኸውን እዩ ክሓልፍ እዩ ንኣምላኽ ዘየኽብር እንተነይሩ ግን ሓዊ ክበልዕ እዩ ውልድነትካ ከዓ ብሓይሊ ገደል እንዳክትከውን ኢኻ ክትሓልፍ ኢኻ ውልድነትካ ስለ ዘይካሓድካ ክትሓልፍ ኢኻ ምድሓንካ ብኽንደይ ክትሓልፍ ኢኻ ስራሕካ ግን ኣይሓልፍን ዳስ ዋይ ነቲ ናይ ምህናጽ ኮንሰፕት ኣምር ናይ ምህናጽ ክርዳእና ኣለዎ ነፍሲ ወከፍ ኣብ ጸሎት ዘለና ነፍሲ ወከፍ ኣብ ቃል ዘለና ነፍሲ ወከፍ ኣብ ስራሕ
أبتكال أبتفلالي بوتا زلنا سرحنا بناي منتاي أجندة نحزلنا حدا كان هيرؤسو يكون أملاخي مالتي ناي أملاخ سلزخونه بحلافنة كحزلو بحلافنة تزيحيزوه مهنات انتاي مالتيو يفتشي እግዚአብሔር مهنات يفتشي تاريخ ما دحرو 16 قداميت مهنات ناي رئسها يتزاريبو ጳውሎስ حليفو مس حلفه ب16 انتايلو بيت مقدس أملاخ مخانكم منفس أملاخ أبخاتكم حدير مهلاو اندو أي تفلطون يخم يلو حدا كونتا بيت مقدس أملاخ انت أماسنا يلو إذا انتاي زبزلو مجمرتا هنصاناتكا هنصاناي كالوت قدم متاوكا هنصاناي كال أسايمنت إيو غزا قدم متاوكا ناي رأسها هنصا مجمرتا مقدس يخا أبوخا منفس حدير له منفس أملاخ سلازي إيبان زقربي نرأسها إبن كمان نتان عاخاتو هاي بهكذا لا مقدس بحلافنة انتحر زي حيسكايا بيت مقدس نا أملاخ سلازة ما سنقاقت ما سنيها قدف برأسي انتهى لك يزلسل من يكون ناي رأسها يكون كام مقدس ناي مني نا أملاخ نتا مقدس أملاخ نسخا مقدس أملاخ يخا بدم تعديكا يخا يسوس دم كفيل انتا غيرو كايو عديكو كايو هيوتي بو كايو أملاخ كا بتصقو أبخا منفس حديريو سلازن رأسخا كم دلايكا خدقبرا زي كونه مس حساب أملاخ كتسامع معي زلكا مس ناي እግዚአብሔር فقاد مالتي مغنياتو منفس أبخا حديرو له مقدس يخانس يخا سلازن مقدس أملاخ كبور نغري أبخا تقميت زلو سلازي زماسن نغر أبخا انتا خدقبر يبلكان كتقمت يبلكان زماسن التحساسبا زماسن فالولنت زماسن ناي التحساسبا علم التحساسبا سقا كله أملاها وزي كون نجر نمقدس كان تحقبره كما سنو أتفكروا قال هنسا أرم محلاف كلي تايز قبر زلهم تا تونن وهنسا أملاح كا تزعبي نجر أملاح زحدر الله هنسا مسخي أقلقلوت كام حساب قدمي سراح كام حساب زخبر هنس عملي زخبر نجر استقمتها زخبر نجر عبها استقمت مني منفس كوس زخبر نجر عبها منفس أملاح تقمت زجر ما كمي كله كبر نجر ينال سبب كبر نجر نجر أبا استقمت مواد درتي يقول سلازة خدتك أقل زلك هتاي نسخة قدامها هنت خدتك أقل زلها نسخة أملاخ زي كبر الخير مطال كيف الرس كي عنك أترتها تاخي فرس نزيك زي أبير تسوينا نسخة كبرنا ابن عركها محازخات حلوة كم تنات ككبرنتي مالي أبخاز تقمت كبر نجر بمحلا ويخان حوها خاخو متحسن نحفت خاخو متحسن لبيت أملاح وين كم تنسها أخبير كاز حسكا يا خان بيت أملاح أخبير كاز حسها نعتو بيت أملاح كتما سنا يتخلني دحرنا عخا أتصيف كات حسها ندرس خابت قولتك قال انت حسكا يا لبيت أملاح كتما سنا زلزي ناي هنصا غداي مجمر تازا سواي ጳውሎስ حلف يلو انتايلو مقدس تزاري ناي كل حلافنت نسخه حيسكا زلخ انتاي مقدس تسوي 10 8 شهور انتايلو حدا كان نرؤسو ايطبر املاها وهنصا زي تسرحت لها اب نفسها رأسها أتتبرع أملاها وهنصا زي تحنس تلها أبيتك رأسها أنت يتقبرها أتتبرع بتبب نياتات بتبب متاعهم بيجوا بتبب كتحلف هاي تغنيها أبكر ما
أملاخ بناتك قرح بناتك تقول تحلف هاي تقول أبكر مسافة رايحة تحلف سبك بسب بالحتة سنة زفال عليه درجات طبب سنة زفال عليه أبا أملاخ جن عشان تكون كاترايحة أنت تكون طببني تكون يبلا له زون بعلم تايم حدا ناي هنسا بالحتي ناي هنسا بالحتي زارب زلوا بقوس بزحت طببني تات زمسلو رؤسهم زهانصو نخالق سوون زماخرو انتي مس تتحيزو طفيهم واي كابت أبوهم سلزقوا نعم الله مخر سلزي حتتو كان صخلو كابرسهم سلزتمركزو أبرسهم كوينهم تاي سلزقبرو بزح نجارات سلز حزوه نعوم من حزوم زنبرو حزوم هيدا مالتي واي أم الله قدامي أم هاري أي جبروان قدامي تببني أم الله أي جبروان لذي أتحنا نتوم تاي نبرن تخكل هنصوم دمان تاي كوينو فريسو سلازي هنصا وساني بلونا تاهم زلو مجمر تاغن نايرن سخا هنصا استاويل كرايو ولو نتاهم زلو قليح بلو يراي كايرو لو خمي تهانيص زلو بلو هنصاي كمي تمثل لا قرب قال منفس قدس دقيفو كاتري ان دله خبلو كتري ولا انت خطري لكم سلسته نجر بزو حدا خطري لكم امنت فقري تحتنا خطري لكم ابحمكم يهن استني اتعب كريستوس زنبر حساب ابهاتكم يحب اتعب كريستوس زنبر بحري ابهاتكم يسأل معناته نمسل كريستوس يكون تايكونكم تتصوي كازلا سلازي كتريو زلك ابا خانتاي مالتي دحر كنفتلو خوينا تحتنا خضر لك تحتنا ناي كريستوس مثل ناي كريستوس فقر ناي كريستوس امنت ناي كريستوس اذن دحر ترايو اسخا تايكون كالخا غروم هنصا مقدس كوين كال قداماي ازرا بولي كدان تشكن قبر ازرا معرف حدا زهانة قدامي مقدس زهانة إزرا نكيروس نغوس فارس أما جمرت عمتو بتبقى في إرمياس التنقره قال إكزابير من تخفتصم إكزابير نمنقستو دماء بقال بصحفة كمزي لأوجه كيروس نغوس فارس كمزي يبل إكزابير عملاخ السماي كلن منقسات مدري هبني السخاء أبتا أبي هودا زلا يرساليم بيت كسر حلو أبي هودا زلا يرساليم تاي بيت كسر حلو أتززني زخوني يخون كابزبو أما أكلكم زلوخا أملاخو مسؤول يخون لتا أبي يرساليم سنبر أملاخ إكزابير أملاخ إسرائيل بيت كسر حلو نبتا أبي هودا زلا يرساليم يديب أب كلهم بوتا سدتو زترف زبل سبدما يتم سبات إتابوتا بشيكا أتي بفقادم نتب أبي يرسالم زلو بيت أملاخ زوهابس ورن بورك بغنزب بإنسان يحجزوا له تاي بيت أملاخ إزرا مقدس كسر رح تسوي إزرا متى تسويه مقدس بيت مقدس كسر سرحك بيت مقدس مسرحك خون لما عن سرحكم كنت نقريكم تدالو يسوع جيتانو نقول مقدس ناي هيوتك مالت مقدس أبز حدش كيدان تمقدس مالت لسبات بتنا إجزابير حساب مهنات مالتي نمحبر أملاك كمتي أو إفيسهم معرف 4 تواهب وازلو نمفتم قدوسا تاين تواهب له مريم النبي ممهر وانجيل أو باستر تاين مغبار نقدسان كسع بصحنا كريستوس كسع بقع فلتت ودع أملاك زوجهم تاين مغبار زقلقلو زدالو تواهب شلز قال لي خا أبي خا مالتي أبي خا مقدس نايك زي أبي تاي مغبار فتمنا
ክእላ ማለት እዩ ስለዚ እዝራ እዚ ቀዳማይ ዝሃነጾ ቀዳማይ ዝሰርሖ እንታይ እዩ መቕደስ እዩ ምክንያቱ መቕደስ ተሰሪሑ ድሕሪኡ ዘሎ ሓሳብ ዝቕጽል እዩ ድሕሪኡ ዘሎ ደረጃታት መቕደስ ከይተሰርሐ ብሂወትካ ድኳን ተውፂኻ ድኳን ኣይትሕሰቦ ኣይቅጽልን ህዝቢ ኣምላኽ ይዛረቡ ኣብ መንግስታዊ ስራሓት ፖለቲከኛ ዲኻ መራሒ ኣማሓዳሪ ናይ ከተማ ኮይንካ ክትድብ እግዚአብሔር ምስኻ ይድይብን እዩ ምክንያቱ መቕደስ ኣይስራሕ ስለዚ መቕደስ ከይሰርሐ ኣብ ስራሕ ናይ መንግስቲ ካኣቱ መጀመርታ መቕደስ ይድሓርካ መንግስታዊ ስራሕ ስለዚ መቕደስ ከይሰርሐ መንግስታዊ ስራሕ ክሰርሑ ማለት ንግድና እምነት ሓደ መንግስታዊ ስራሕ እዩ ናይ ሃገር ፖለቲከኛ ምዃን መንግስታዊ ስራሕ እዩ መቕደስ ምስራሕ ከዓ ክህንነታዊ ስራሕ እዩ ስለዚ መቕደስ ከይሰርሐ መንግስታዊ ስራሕ ክሰርሕ ኣይክእልን እንተኸኣለ ከዓ ብዙሕ ኣይከይድን እዩ ዳስዋይ ኣማኒ መቕደስ ከይሰርሐ ስራሕ ተሒዙ ኣባሪሮም ዝሰድዎ ዳስዋይ እግዚኣብሔር ካብ ምርኮ ክመልሶም ምስ ደለየ መጀመርታ ዝሰርሕዋ ቀፅሪ ኢየሩሳሌም ኣይኮነን እንታይ ዳ እዝራ መጀመርታ እንታይ ይኸይዱ መቕደስ ክሰርሕ ይኸይዱ ሓሳብ መቕደስ ምስራሕ እንታይ ዝሰፍረላ ኣምላኽ ዝሓድረላ ኣብታ ሃገር ኣምላኽ ከይሓደረ ተሃንጾ ከተማ የለን ተሃንጾ ትካላት የለን ወይ ከዓ ብብዙሕ ናይ ጠንቆልቲ ደም ኢኻ ክትሃንጽ ስፍራ ናይ ጸልማት ኢኻ እስራኤል ክምለስ ምስ ደለየ ግን እንታይ ኮይኑ ማለት እዩ መቕደስ ለእዝራ እንታይ ተዋሂቦ መቕደስ ስራሕ መን ዝሓድረላ እግዚኣብሔር እታ ቤት መቕደስ ንምስራሕ ድማ ዘለኩም እንታይ ግበሩ ኢሉ ኣምፁ ሎማዓንቲ ውሰዱ ብዙሕ ጽዋዓ ናይ እግዚኣብሔር ስራሕ ተዋሂብኩም ዘሎ ወይታ ሎማዓንትታ ግብእ እዩ ዝብለኩም ዘሎ መቕደስ ኮሙኒኬት ትገብርሉ ንስኻን ኣምላኽካን እንታይ ትገብርሉ ምኽሪ ትወሃሃበሉ ኣምላኽ ምርሒት ዝህበካ መቕደስ እንታይ ግበር ስራሕ ድሕሪኡ እንታይ ትሰርሕ ኣብቲ መንግስቲ ክነግረካ እዩ ኣብቲ መንግስቲ ክሰርሕን ኣብ መቕደስ ክሰርሕን ዝተፈላለዩ ስለዚ መቕደስ ዝሰርሕ ናብ መንግስቲ ክሰርሕ ከሎ እንታይ ማለት እዩ ኣቐዲሙ እቲ መቕደስ ነቲ መንግስቲ ክሰርሕ ይኽእል እዩ እቲ ካልኣይ ምህናፅ ቀፅሪ ኢየሩሳሌም ዝተዋህቦ መን እዩ ነህምያ እዩ ነህምያ ብዛዕባ ምሕዳስ ከተማ ወይ ድማ ምሕዳስ ሃገር እዩ ተዋሂቦ ቀፅርታት ኢየሩሳሌም ማለት ብዛዕባ እስራኤል እዩ ብዛዕባ ህዝቢ እስራኤል እዩ ተዋሂቦ ብዛዕባ መቕደስ ተዋሂቦ መን እዩ እስራኤል ብዛዕባ ምፍራስ ቀጥርታት ኢየሩሳሌም ተዋሂቦ ግን መን እዩ ነህምያ ስለዚ መቕደስ ይሕደስ ድሕሪኡ ከተማ ይሕደስ ነህምያ ኻ እንታይ ተዋሂቦ ኣብ ከተማ ሪቫይቫል ከ ተዋሂቦ እንታይ ምሕዳስ ግበር ንዝዓነወ ከተማ ንዝዓነወ ቀፅርታት መናድቕ ኢየሩሳሌም ዝፈረሰ ዋና ከተማ ናይ እስራኤል በታ ዓባይ ከተማ እንታይ ገይርዎ ማለት እዩ እግዚኣብሔር ኣብ ክልተ ተሪና ሽዑኡ ንሕና ኣብ ከመይ ዝበለ ሓሰረ መከራ ከም ዘለና ንስኻትኩም ትርኢ ኣለኹም ኢየሩሳሌም ባዲማ ደጌታታ ኸ ብሓዊ ተወዲየን በኣርሲ ንድሕሪ ህዝቢ መላገፂ ከይንኸውን ልዑላይ መካበብያ ኢየሩሳሌም ንስራሕ በልክዎ እታ ኢድ ኣምላኽ ኣብ ልዕሊ ሕያወይቲ ከም ዝኾነትን እቲ ንጉስ ዝነገረ ንዘረባን ነገርክዎም ንሳቶም ከዓ ንለዓል እሞ ንስራሕ ኢሎም ኣእዳዎም ነቲ ጽቡቕ ስራሕ ኣጽንዕዎን ይብል ስለዚ እታ ሕያወይቲ ልዕልቲ ኢድ ኣምላኽ ምስ መን ነይራ ምስ ነህምያ ነይራ እንታይ ንምግባር ከተማ ናብ ንቡር ናይ ኣምላኽ ኣእዋም ንምምላስ ብጸላእቲ ዝተዓምጠቐት ናብ ንቡር ናይ እግዚኣብሔር ሓሳብ ክመልሳ
እግዚአብሔር ዝሃቦ ሓሳብ ሒዙ ዝተበገሰ መኒ ነህምያ ምሕዳስ ክገብር ኢየሩሳሌም ነይራያ ምሕዳስ ማለት ዝነበረ ብጸላኢ ዝዓነወ እንታይ ትገብሮ ከለኻ ማለት እዩ እንደገና ክትሕድስ ከለኻ ማለት ኢየሩሳሌም ዝነበረት እያ እንታይ ገይሩ ሪፎርም ገይሩ እንደገና ካብ እግዚአብሔር حقኛ መልእኽቲ ተቐቢሉ ሓዲሱ ማለት ሎሚ በልዋ እንታይ ከም ዘሎ ዝነበረካ ከዓ ዘይተሓደሰትሊ ይበልዋ ሎሚ ክሕደስ ይበልዋ ሳልሳይ ኣብ ብሉይ ኪዳን ንሪኦ ናይ ቂሮስ ኣብ ኢሳያስ 45 እግዚአብሔር ነቲ ቅቡእ ንቂሮስ ህዝብታት ኣብ ቅድሚኡ ክግዛእሉ ሕቆ ነገስታት ከዓ ክፈትሕ ደጌታት ክዕፀዎ ድማ ማዓፁ ኣብ ቅድሚ ምእንቲ ከሪሕወሉ ኢለ ብየማነይቲ ኢዱ ዝሓዝኮ ከምዚ ይብል ብመን ብየማነይቲ ኢዱ ዝሓዝኮ ሰለስተ ነጥቢ ተዛሪብሎ መጀመርታ ህዝብታት ኣብ ቅድሚኡ ክግዛእሉ ማለት ሃገራት ወይ ድማ ህዝብታት ናብ ሓሳብ ኣምላኽ ዲሳይፕልሺፕ ክገብር ተዋሂቦ ማለት እዩ ናብኡ ክቐርጽ ተዋሂቦ ማለት እዩ እዚ ሓደ ተምሳሌ ኢየሱስ ክርስቶስ ኮይኑ ግን ሓደ ኣህዛብ ኩሉ ግዜ ካብ እስራኤል እዩ ኣብ ብሉይ ኪዳን ዝሓፍ እዚ ግን ቂሮስ ዝብል ስም ተምሳል ንክርስቶስ ኮይኑ ግን ከዓ ካብ ኣህዛብ ዝተንስአ ንጉስ እቲ ቅቡኣይ ስለ ዝበሎ ግን ተምሳል ናይ መን እዩ ናይ ክርስቶስ ግን እንታይ ተዋሂቦ ህዝብታት ምእንቲ ዲሳይፕልሺፕ ክገብር ደቀ መዝሙር ክርስቶስ ክገብር ብኻልእ ኣዛረባ ናብ ኣምላኽ ዝግዛእ ህዝብታት ከተንስእ ነገስታት ክትፈትሕ መራሕቲ ክትፈትሕ ተዋሂቦ ካልእ ኣይከ መራሕቲ መፍታሕ ማለት እንታይ ማለት እዩ ብኻልእ የገልግሉ ነይሮም ብኣምላኽ ከገልግሉ ምግባር ማለት እዩ መራሕቲ ናይ ኣምላኽ ምትንሳእ ትፈትሖም ካብቲ ዘገልግሉሉ ዘለዉ ሓሳባት ስነ ሓሳብ ኣጀንዳ ኣውፂኻ ብናይ ኣምላኽ እንታይ ምግባር ብትኽክል ኣብ ምድሪ ንሰማይ ዝውክሉ መራሕቲ ምግባር ናይ መን ናት እዩ ዝተዓፅኡ ደጌታት ከዓ እንታይ ምግባር ምኽፋት ኣነ ቀቅድምኻ ኸይድ ንድንጉር ከኣሰት ቀብሎ ንመዓፁ ስራ ዝሓሸምሸም ከብሎ ንመሸጎሪ ሓፂን ድማ ክሰባብሮ እየ ኣነ ብስምካ ፀዋዕኻ እግዚኣብሔር ኣምላኽ እስራኤል ምዃነይ ምእንቲ ክትፈልጥ መዝገብ ጸልማትን ኣብ ስውር ተሓበ ሃብትን ክበከ እግዚኣብሔር ከተወስኦም ከሎ ኣብ ብሉይ ኪዳን ትክክል ዝኾነ ሪፎርሜሽን ወይ ድማ ምሕዳስ ዝገብሩ ወይ ምህናፅ ዝገብሩ ዘተንስእ ሕጂ እውን ጎሚ ዝሃንፁ ንዝነበረ ከዓ ዝሕድሱ ዝነበረ ሰይጣን ዝኣተዎ ግን ከንታይ ትገብር ሰይጣን ኣውፂኻ ትሕድሶ ማለት እዩ ጸልማት ኣውፂኻ ትሕድሶ ማለት እዩ لما أنت تنسق مراحت اللو زتنسق نجستات اللو إجزاء بهر زت أوعو هزبتات نب أملاخ زجزو أحزاب نب أملاخ زجزو بس كذا أمانة أمين يبال زا أمانة أمين يبال سلازة تبقعت بتنسى محداس ابن تفل عليه سوعات زلهم زتنسى كبقعت أبزي أبكزي زنبره أبلي كدان كنفتش أن إحنا قويتا يباره حدا كابت مقلاس زبل حساب حانت نتبغرينا نمنتهي جنرال أب سلستين نتبي زيتوكم زلهو أما هنا محداس مقلاس زبل مقلاس زبل حساب كم حساب أملاخ نزي لأب إسياس نعبنت إسران كلتن كم عسر تحمشن تايبل جابير قويتا سراويت كم زي بلي ناب شبنا تي عزاز بيت كوين زلعك أبي بيت كيدمو نقرو أبزن تاي تقبر لها مقابر أبز توقر أتا مقابر كا أبل لعلي توقر سفران الإسخاء أبكوحي توحدسي أبز من اللوكا إذا شابنا زبحال حدا أب نقصيز كيل زنبري بوتا زنبرو سبي شابنا زبحال جن كاب حساب نقص وزيو كاب حساب أملاح وزيو سلرؤسو تراي زوقري سلرؤسو تاي تقبر زوقر سلرؤسو خاطر أي توقر بالوسك نطعم زل ولما حبر مزي سلرؤسي زوقر أبي
እዚ ኣይሰርሕኒ ናይ ሻብና መንፈሲ ሻብና ሲስተም ማለት በቃ ሐሳብ አምላክ ጻዓት ሒዙ ዘይፈጽም ወይ ድማ በሐሳብ አምላክ ዘይእስር ማለት ብዙሕ ግዜ ንጋገዮ ደቂ አምላክ ሐሳብ ርእስና አቀዲምና ንቅድም ይመስለካ አይኮነን كم يكون كريستوس عندي عديكو كا درو أب كريستوس بوتال لك أب كريستوس تايل لك بوتال لك كريستوس زدالو لك بوتا أمريكاب مدلا وترايزت لي سلر سها بعل خايت وكرني خا بعل خا سرح يتفترني خا أبيت أملاك وهبك هتعت إنه እግዚአብሔር بحيال كلسم أرحيق خورورك أتصبيق دما كعخل لك أيو ناي بليكلان برتع زبلك آلات يستكم أرحيق أنت هقبرك أي خورورك أي أتصبيق دما كعخل لك أيو تغيلو ينكبال لك كم كعسى دما نفسه في حاجر كده دربيك أيو شاكا تارا باندا قليل كي مسلكو حيل زبلي بليكلان زتكم لزنورو قال مالتي أتا نوري بيت كويتها أب أخت موتيها أتن سرقالات كبرها دماغ أب أوك خناين كاف سفرها كسوكوكاي كاف شمت كدماغ كسعركايو بتام عالتي آها أكخوني نبارياي إل ياكي مودهيل كي أخصوعي يجي كل التسابات يزواد هذا الزلو أتم بأمن النت بتحتنا نعم لحاوز هنا أجندة ساعات كيروم زسوح حسابات إكزيابير تايقبرالو إل قايم زبهال سبس إذا شعبنا زبلجن نايرؤسو حساب نايرؤسو سيستم نايرؤسو كايدا نايرؤسو التي نعمله أجندة نابرؤسو زتقوي مالتي حجزي يوم كل التيم زك على سو مالتي أبها جر أبصدر بيت أم محبر زك على كل التسيستم زك على تحدى سيستم شعبنا سيستم تايز قبل سلا رؤسو ترايز وكر أبو رؤسو تراي أملا حافظي تحدى جن سلة بيت أملا بتجهات بتحتنا بتحت زعي كل يوم أي رهوني سلة تقلص أتي نتي نخيئات تاي قبر مالتي يخلق له مالتي سلة زمان منفس تقالو سيخا بمتاها تقالو سو منفس قدس كقلت لا يجزاء بهير كبر خقلت كم زي أملاخ يزارب زلو أنا خانتاي كاب كالي بوتا القايم انت قبري كتسمعي إذا القايم كان تخوني نزيز قمت قوة شمت بقبو كم تناي سماي انت قبري كسرحي كم تناي سماي كفتسوي كم حساب أملا كتقهليو جابيري بالا نتعمد اللهم بلو جابير أبزها بكا بوتا تجيه كاتمالانس ساعات كابلو نخنتو أي تدربي بلو نايك زي أبهير جن بلو ببرتع ساعات سرح بلو بتصدقي بحق بفتح سرح بلو بتحتنا بأمن الناس سرح بلو سلازم ناي شابنا سيستم ناي حاسوت ناي بلشونا ناي رأسخا نولك أوي زقبرت أبابات كيرو سرعيو ناي إلياكيم سيستم دما ناي تصدقي ناي حكي ناي فتحي بتحتنا الأمناتن زسرع سيستمي سلازم نزي تقالو سيبا سبات تحوتاتن أمناتتن مسكونيو إذا أبير رئيس اللهم سبات بأمناتن تحتنا الوادري تحتنا أمناتن زي أتوه رأيك حزك زي أبير أيبوني نمتاك تكمل نمتاك بتسألمات سلازي أبتحتنا أمناتن زدت قولنا سبق النبي مثل نابرا يمثل زابير عبير أيبو زي رأي ريو أمني اشتو أمن كوين كهمو عبي كتما هرئيكا يبلغ عبي هاجر كرئيكا زدت حبها بتخرئيكا ونعتو بني اشتو انتاي وين كها أمو كوين كتسابير أمني اشتو تا أميكا عبخ أخشمكا يبلغ زابير واي بتحتنان بأمن الناس نسلت المالات زابير
بعراي مللي ملليو تحتنا الأمونات ملليو بقى أنا إلز أيكونن just بعراي حدش كله تفطر يقولون كله غيره سلز تولد يكون انتايدا أمون سلز خونه بعراي تحت سلز خونه بعراي قدامي ناي تحتنا مرآيا مني يسوع كريستوس قدامي أمون مني يسوع كريستوس أنا فقد أبيك في تصير بزي أمون النتيجة جلس كساعة موت كان تايكوين بتحتنا تعزيز سلز إزي بعراي مالت وحساب كاز تفترة يكونن بقى سفري وزري ويداي بالغ كمين لاين أنا هنز كل تقال كوكمي بزح يزلو إفيسون معرف حدا كاب حدا كاب عسر شوعات خسا عسر ما تنتهي أملاح كويتنا يسكر السوس أبو خبري بفلتقته منفس تباب منفس مقلات من تكهبكم ما عين تخل بكم بريو تسوات وانتهي مخانو حبترس تخبروا أب كدسان انتهي مخانو خطفلت وتسأل له أولا سنتايلو منفس تباب مقلات حدا زحنز منفس تباب مقلات يدليو مغنياتو خيته ገለጸሉ በመንፈስ ጥበብ ካህንጽ አይክነኒ ስለዚህ ቀዳማይ ክጽልያ ዘሎ ጸሎታዩ እግዚአብሔር መንፈስ ጥበብን መግላጽን ክቦ አብዘይ ተገልጸ ቦታተሊኻ ወላ አንተ ተሰራይ ተኸኛ አብዘኾነ ዓዲ ዕራብ ከይድካ ዓዲ ቀዳማይ ዓለም ከይድካ ዝፍጠር ነገር የለን ዝፍጠር ተተገሊጽልካ ትራይ إجراها أمريكا إجراها كندا أوروبا سلزعات وين زفتر نجريله ولا حد زفتر يله نسخة فولي زخون سرح كسرح فولي زخون أفتكي خركبك أنت خوينو نتي أما خارج زخون منفس قدس كجلس الك تبك بك تحت قبر لك مسؤوق كتحدر كتعلله منياتو أبزي اللي هلو نجر زريء كماني منفس قدس سلزي منفس تبابن مقلات انت اللي كاترايخا ابزخونه بوتا تحت كبر تخل كتحنص تخل كتفرر تخل مالتي مستيرو ناي مقلات انت تبابني تخليتخه مزمور داويت 127 فقد حد انت يبل እግዚአብሔር ንቤት እንተ ዘይ ሃነጽ ንኸንቱ ይጽዕሩ እግዚአብሔር ንኸተማ እንተ ዘይ ሓለዋ ሓላው ንኸንቱ ይነቅህ ዳይት ሊኻ ማለት حلوتن صليتن أمهنات أقدست حلوتن صليت حلوتن نبيات حلوت صليت حدش كدان كل ما منفس نبيات سلازلو especially رأسها أبصراح كاسها حلاو نبيات تخون محبر نبيات اللوا أم ناير إنسخا جن تلاقي تكون كها حلا وتكون تغل عين نبي ختمت نحن نبي خون كها ناتك سأقال لك كمان هيكون عن جن كله أب حدش كده أنزله كنك أحكي تسأل سلزله مسألة نسرحه تكال نسرحه سرح نسرحه ما نينيا ونجر أنت يكون خل أم منفس كحلو ويغل نتزهن صزوا على بقطر بليتي حلو كسر حزو على بليت اندحر تسأل ما تكسر على وعلو قدرها بادو هيني وعل واي بليتي سرح منفسنا يتسأل مات بليتي مسنق أحهاتريو بليتي متسألها هكذابي زريقا سرحك أنت يخون بقدر بليتين تحل وصل زلخا تحنت نيمي هم يرو نجمرو هنس أزباج ومنافس تمزيو مسباج أولو قن انتاي غير مالتي بتحدا إيد زحلو غير بتحدا غير زهانس تحنت إيد نمهنات تحنت إيد كه نمحلا سيف نيروا لو من سيف أملا تايو قاليو قال صلوت صلاي أبليت الزر أزرع انتاي مقبار مقاس سلازنا مهنات طببك كلت أتليس يبقى الله تنكل تنتهي مجمرتها طببن مقلاصني تخالايكا ناي حلوتن صليتن أغلغلت كل وكالو زي تحل
تحلو تخوين كاس صراحة كايو شيء سلمات متي خفرسو قرباي زي تحلو تخوين كا حدا تكالكا شيء سلمات هاغان تلي يهون تاغبركاي بزح واغا خفلكاي ስለዚህ حلوان ጸሎትን አገዳሲ እግዚአብሔር ይባረክ ስለዚህ ምህናት ምሕዳስ ምቅላስ ማለት ነው ሲዩ ሰብ እንድሕር ሸውዓተ ደርቢ ፓላሶ መሰርሐ በቃ ዘአኽለን ሒዘ ይተይሉ ናብ ሓንቲ ደርቢ ክመልሰልካ ጸለማ ትኽእል ዋይ ጸሎትን حلوان ይብልካ ቁርብ መስጎምካ ዓጊብካ ኮፍ መስበልካ ኦኬ አብቂሎጂ ጸለማት ታይግበሩ ብለይቲ ታይግበሩ በቅሱ ካላ ሐሳበቱ ስለዚህ እንታይ ይብልካል ነታ ከተማ ዝሕሉ መን እዩ እግዚአብሔር ተዚሃነፀ እግዚአብሔር ከሐላውቲ ተዘይገይሩ እንታይ ይብልካል ማለት እዩ ወላሂ የለ አምላክ ከሐላውቲ በመን ይዝገብር በተም ዝነቀሑ ንሕዝቅኤል እንታይ ገይርዎ حلاو كيرك الله خير لإسرائيل ملو تاتقبر كتحلوها سلازي كم تزبل كحات تزاريب كايم تصبغ عند حر تزيد زاريب أبر إسخا خوني لوا عند حر تزاريب كايم كا أبر إسم خوني واي كزي أبي هير حلاو كيروي قيتاي فارغ سلازي نزينا بار أبتي حساب أملاخ بدنبي منتي تمركزنا كعزونا صفوف كون مغنياتو كم تتفترنا حدش مننت حدش فترة حدش بوتا حدش منقستي حدش قويتا سلازلنا كم إلا أبز مدرز كنجز أحزاب كان أب أملاخ كنجز عند حركينا كنت أنا قريت لنا مالتي طبب مجلس تخال أي كده حلوات إذن دحر هالليبكا تحت كون تخليها أولوس انتايلو برتع عفتك يتخفيت اللي عليه كنكا برتع تتعرض تخالو يلو برتع انتاي برتع تتعرض تخا سلازي نقولو بتبعات ما انت خزارة بخا انتاي كبر لي سلاي تسألي يلو عفتك يتخفيت اللي كنكا انتاي اللو تتعرض اللو تقالست اللو نتوانجيل عبقبو بوتا خيب صحو نتسرح من تخي سرحو زك على سو منافست اللو عبسبات عتيم يمسر سلي انتاي كبرو تسأليلو نورمال زبالة تكال جمير كاس لمتاي فريتن سرح جمير كاس لمتاي عبيتن كلس سلازي يزي عبيرقن مسانايو داسوا يا بكيروس تريهم أب إزرا تريهم أب نهميا تريهم تاي تحياويتي يمانيتي إيد أملاح مسمانيا مسايا زيتنا هنا بريفيليج مالتي تاي أملاح مسانايو تتعرضنا أنت يكون يوم كابانا كنكارارو يوم كنكابال اليوم لو ما تتعرضها كنكابال اليوم تتعرضها خرحوك يوم إكسي أبي هير مساخايو يتحيا اليمانيتي إيدو مساخايا نزينا سعرتنا خون مالتي كاف سعرتن تاي أبليسنا نسعر مالتي قويتا يبارك كابزل لهم حف كتب لهم هاللويا راكاتو ساكاتا لابا أتو جيدا فاندا نتاهم زل يمنا يركم حفا بالهاللويا لما أنت سراحك هتفلتي خا سراحك دماغ سفيه سراحك هسفيه سراحك هعبيه كفريو أملاك كفريو أملاك كفريو أملاك كعبيو اسك زامنا أمين يبل زامنا أمين يبل زامنا أمين يبل إكزابير حيلي يزبل أمين يبل نتاخم زلو محداس كهوني بلوه مهنات كخوني بلوه زجمرك يا اخت فتصمه يخابلوه اتزجمرك املاح حدقه كاني بلوه زجمرك يا اخت فتصمه يخابلوه زبقسك فتصمه كاي بلوه قويتا مساخا يبلوه اتزجمرك قويتا بلوه كفتصمه كاي بلوه እግዚአብሔር بلوه اتحيال جغنا بلوه مساخا يبلوه እግዚአብሔር بلوه اتحيال جغنا بلوه مساخي بلوه مساخي بلوه أملاح مساخي بلوه
ሎሚ እግዚአብሔር ዝቐብኦም ሰባት ክወፅዮ መንፈስ ቅዱስ ዝቐብኦም ሰባት ክወፅዮ ሃነፅቲ መቕደስ ክወፅዮ እግዚአብሔር ከተማ ዝሃንፁ ክወፅዮ ሃገራት ዝሃንፅ ክወፅዮ እግዚአብሔር ዝቐብኦም ክወፅዮ እስኪ ዝኣመነ ኣሜን ይበል ዝኣመነ ኣሜን ይበል የመን ኢልኩም ሓፍ ኣብላ ሃሌሉያ መሄድ እፈልጋለሁ ራካቱ ዛላባንዳ ሲካታላባ አቶጂላባንዳ በፈስ ቅዱስ ጸልዩ ሃሌሉያ ሃሌሉያ ለኔ መልካም በማሰብ የታወቀ መልካም በማሰብ የታወቀ ለኔ መልካም በማሰብ የታወቀ መልካም በማሰብ የታወቀ ኦ ሻካታላባታ እስከ ዕልልታን እግዚአብሔር ሆነ ሃሌሉያ ዕልልታን እግዚአብሔር ዕልልታ የማናድኩም ሓፋ ብለ ሃሌሉያ መሕዳስ ኮይኑሎ በሎ ካብ ኣምላኽ ዝኾነ በሎ ምህናፅ ኮይኑሎ በሎ ካብ እግዚአብሔር ዝኾነ መሕዳስ ኮይኑሎ በሎ ምትንሳእ ኮይኑሎ በሎ መሕዳስ ኮይኑሎ በሎ መድያው ኮይኑሎ በሎ ወዳ ኣምላኽ በሎ ናብ ላዕሊ በሎ እስኪ ናብ ክብሪ በሎ ስሒቡንሎ በሎ እስኪ እግዚአብሔር በሎ ዝሃበኒ በሎ ብርቱዕ ዝኾነ በሎ ክብሪ ምሳይ በሎ ሓይሊ ምሳይ በሎ ብርታዕ ምሳይ በሎ አዜብ ኤላባንቶ ሲካታላባንዳ እግዚአብሔር መሕዳስ ክገብር ኢሎም ማዓንተ ሃሌሉያ መሕዳስ ክገብር ሃሌሉያ ራካቱ ዛላባአታ ዚላባንዳ ሲካታላባንዳ የማናድኩም ሓፋ ብለ ሃሌሉያ ሓድሽ ነገር ኣሎ በሎ ሓድሽ ነገር ኣሎ በሎ ካብ እግዚአብሔር ዝኾነ ሓድሽ ነገር ኣሎ በሎ ሎሚ ሓድሽ ነገር ኣሎ ሃሌሉያ ሻካቱ ላባንዳ ኣብ ኣዜብ ሓድሽ ነገር ክኸውን ይፅል ኣለኹ ሪካቶ ሳካታላባ አቶ ጂደስ መንፈስ ቅዱስ ዓሌታ ቋሕ በለ ኣዜብ ሰበይቲ ጻዕዳ ክዳን ዝተኸድነት ወይ ብሓማትክ ወይ ባደኺ ኣደኺ ኣላ ድያ ብህወት ካብኣ ዝመጽእ ተቃውሞ ኣሎ ካብ ኣደኺ ዝመጽእ ምክንያቱ እስኺ ክትንቀሳቐስ ከለኻ ምሳኺ እያ ትንቀሳቐስ ብመንፈስ ማለት እዩ ሎሚ እዚ ዝንቀሳቐስ መንፈስ ኣምላኻዊ ዘይኮነ ነገር ብስም ኢየሱስ ክፈርስ እዩ ሃሌሉያ ይፍረስ በኢየሱስ ስም ካብ ኣዜብን ካብ ቤታን ካብ ሓዳራ ኣምላኽ ዘይደልየ ኩሉ ምኽሪ ይፍረስ ብስም ኢየሱስ ብኣዳኣ ዝመስመር ዝሓዘ out in the name of Jesus love በኢየሱስ ስም out ናብ ሰብኣይክ ዝለኸደ መንፈስ ንሱ እዩ እጅ ተሰራራሐ እዩ ኣብ ስጋ ኣይኮነን ኣብ መንፈስ እዩ ዝለክ ዘሎ ናብ ሰብኣይክ ዝኸደ መንፈስ ኣሰራርሓ ጸልማት እዩ ድግምቲ እዩ ጥንቆላ እዩ ሎሚ ኣብዚ ቤት እዚ ሓርነት ክኸውን እዩ ሓርነት ክኸውን እዩ out in the name of Jesus لقى كابيتا لقى كاب سبايا لقى كاب حواتا لقى كابيتا با كابدا هاللويا دافرامين تاديو ادنا زخونه الذي اب فيتكم اب سمرا
ዝኾነ ድኳን ድዩ ዝኾነ ምስትካል ዝተኣሳሰረ ኣብ ከባቢ ናይ ደኺ ዳደኺ ዳሓፂን ዳፌራሜንታ ኣብኡ ዝብገስ መንፈስ ንዑ ምክንያቱ ጎይታ ኸሚል ዳፌራሜንታ ዳሓፂን ኩሉ ዝስራሕ ኣሎ ናይ መን ኣከኾ ወላ ኣደኺ ናይ ኣቦኺ ሪካቶ ሳካታላባንዳ ሎማዓንቲ ኣብ ዝሰርሕ መንፈስ ሃሌሉያ ነዚ ከዕንወ ዝወፀ መንፈስ ሻካቱ ራባንዳ ስራሕ እንዳባ ኣብ እንዳባ መንሽም ቦኺ ወልደ ኢየሱስ ሎማዓንቲ ዳ ወልደ ኢየሱስ እንዳባ እንዳፌራሜንታ ዳሓፃውን እግዚአብሔር ኣው ዝተደግመ ድግምቲ ጥንቆላ የፍርሰለኹ بسم يسوع يفرس الله استدق مسرح يفرس الله سات شاكاتو رباعة دينا باندا يمن عليكم حافظ بلا هاللويا اسكت انقل اي سرحني بلو ابسرح نبا بلو اي سرحني خابلو اي سرحني خابلو اي سرحني خابلو اي سرحني خابلو out in the name of Jesus لما حرنتي خول حرنتي خول إذا سرح يسفح نبدأكم يسفح أبيتكم أبدأكوا أبوخي أبدأكوا إزابير إذا سرح إذا كعبيه بتكالات كعبيكم يو نزت تكالات زي كي عب زي أبد أدقمتيو تنقل أي هاللويا كبتاتن زي قبر منفس هاللويا أو شاكات لاباندا إيه لابانتا سيكات لابا أبدخي أبوخي لو ممرح حرنتي هو سات بيسوس ناي إزابير منفس أبيت داون ولد يسوس حرنتي خول ملا حرنتي خول ملا حرنتي خول سات بيسوس بنا يدخي عليت زسجدن له زملا خلو منفس تعالوا زبعل نعبايكي سو منفس زينا عخمتي خك على سكيت رزلو زي منفس نعبايكي عملو خوز وسد نسخن خيت واتزق ألس እግዚአብሔር لما عندك خفتي يكفت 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 هيوتي خو سراغ منفس اعناو منفس بسم يسوس وطا كبيتا اوت كاب عليتا اعناو منفس كاب عبايا زبقس ريبا نبدا كله بيئتا بيسوسم رابا بابا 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 fire in the name of Jesus fire in the name of Jesus fire in the name of Jesus لو موصا يخو موصا يخو عليتكي مدحان يخو عليتك بملو هاللويا زسرح هاللويا كله سرح صلمات زفرس يخو زفرس يخو سات يكفت يكفت يا أملاح زخونة يكفت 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 أوه منفس قدوس يوم أنا لكم حافظ بلو بقيت أبي يسوس سبلو بقيت أبي يسوس سب أب علي تي بلو أبي تي بلو مسفحك خوني بلو هيواتي زخوني بلو سلمات هاي خوني اليوم كل زبالة بلو عقات زبالة يفرس الله بسم يسوس يفرس يفرس بلو يفرس بلو يفرس بلو لا بلو لا بلو اوت بلو يا من عليكم حافظ بلو እግዚአብሔር ሎሚ ኩሉ ድግምቲ ጥንቆላ ዓሌት ዝኣስር ከፍርሰዩ ይፍረስ በሉ ከይተሃንፁ ዝቃወመኩም ዘበለ ክፈርስ እዩ ከይትሕደሱ ዝቃወመኩም ክፈርስ እዩ ጥንቆላ ክፈርስ እዩ ድግምቲ ይፍረስ ላ በሎ ላ በሎ ላ በሎ ሎሚ ኣብ ህይወትኩ ህይወት ጥራይ ዝኸውን ፍረ ጥራይ ዝኸውን ሰላም ጥራይ ዝኸውን ዕቤት ጥራይ ዝኸውን ዕቤት ጥራይ ዝኸውን نابزناي قويتا خمزي بلن الله سخا أبيتا نبيات أبيت مقدس أملا بكفل نبيات نسألوتن أمقل قال تركب اللخي قويتا قن أبت منقست انتايا مسوال كوغن تكالك بكيو نسخ بنيشتو زي أبيهر زعب نقر يرين الله هاللويا ناي بيزنس حساب
እግዚአብሔር ማዕረው ትመንግስቲ ክሰርሒ የርእየኒ ኣሎ ጎይታ ናኡ ከዕብየክ እዩ እዚ ነገር እዚ ክኽፈት እዩ በረኸት ኣብ ኢድክ ክቕመጥ እዩ ሎሚ እግዚአብሔር ናይ በረኸት መንፈስ يحلف መንግስት ተዓየ يحلف ናይ መንፈስ ቅዱስ ኃይል ሳት ይከፈት ቢዝነስ ንሳተ ካይዶ ቢዝነስ ይከፈት ራባባባባባባባ ሪካሎ ቢዝነስ ክስኽ ከመናጀር ኮይንክ ተዓልዮ ማናጀር ኮይንክ ተዓልዮ እኺ አካዲት ኮይንክ ተዓልዮ እኺ እግዚአብሔር ብንሽቶ ጀምር ይብለከለ ሃሌሉያ ራባባባባባባባ እስኪ የማናልኩም ሐፋ ብለ ሃሌሉያ በጌታ በኢየሱስ ስም በሉ በጌታ በኢየሱስ ስም ይከፈት በሉ ይከፈት በሉ ስራህ ይከፈት በሉ አገልግሎት ይከፈት በሉ ይከፈት በሉ ላፓካቱ ዛላባ አቶጂና ባንዳ ጸልይ ብልሳና ራፓፓፓፓፓፓፓፓፓ ሪፓፓፓፓፓፓፓፓ ሳት መንፈስ ቅዱስ ለቀካ ቤታ ርስሓት ሰራቕ መንፈስ እዕናው መንፈስ ንቤታ ሃሌሉያ ሎሚ ኣብ ህይወታ ሓድሽ ክብሪ ይለቐ ሪካቶ ሳካታላባንዳ ራባባባባባባባባ ራፓንታ ሲካታላባንዳ መንፈስ ቅዱስ ጎይታና አእምሮህ ከፍተይ እንታይ ዘርእየኒ ዘሎ ሓድሽ ነገር ከይትሓስቢ ከይትወፂ አእምሮህ ከምዚ ገይሩ ዝዓገቶ እዩ ዘርእየኒ ዘሎ እግዚአብሔር ንስኺ ግን ኣብ አእምሮህ በሊሕ ሓሳብ ከምፃልኪ ጎይታ ንስኺ ተዓልዮ መንገዲ ዘርእየኒ ዘሎ ንስኺ ትመሪሕዮ ንስኺ ትሰርሕዮ እስኪ ይኽእል የበሊ بقويتا يخيل يا بلي بقويتا يخيل تزخل منفس مساي بلي تزخل منفس مسايو كاب الدخي زنك المنفس كاب علي تعدخ زنك المنفس برخت زبلع منفس لو ما عاد بسمي السفرس يا اخو يفرس بيسوس اوت لا بيسوس شاكاتو لا باغاتو جيزوس ليكاتو ساكاتا لا باغاتو جيزوس بملأت هيوتي خو حدش بلصقنا لا እግዚአብሔር አቤታ አብይወታ ይከፈት እስከ خبرها بن እግዚአብሔር ሃሌሉያ የመናልኩም ሐፋብል በጌታ በኢየሱስ ስም በሉ ካብዚ ሰዓት ጀሚሩ በሉ አቤታ ይበሉ ክፉ ዘበለ በሉ አይሰርሕን ይበሉ ክፉ ዘበለ ድግምቲ ይሆን ጥንቆላ ይሆን አይሰርሕን ይበሉ በረኸት ዝበልዕ በሉ በጌታ በኢየሱስ ስም ይፍረስ በሉ በኢየሱስ ስም በሉ ላቅ በሉ አውት በሉ ሰራቅ መንፈስ በሉ አታላል መንፈስ አዕናው መንፈስ ናይ ዲያብሎስ ውጣ ብሎ ካቤቴ ውጣ ብሎ ላካቱ ዛላባ አቶ ጂዘስ ሳት ጎይታ እንታይ ብለንሎ ንርእስኻ ኣይተትሕታ ብለካሎ ንርእስኻ እንታይ ኣይትግበራ ኣትሒትካ ኣይትረኣያ ጎይታ እንታይ ክገብረካ እዩ ማናጀር ኣመሓዳሪ እግዚአብሔር ክኸፍተልካ እዩ እስኻ ተኣልዮ ርእስኻ ግን ኣትሒትካ ኣይትረኣዮ መንፈስ ከምኡ ብለን ጠንዮ እስኻ ርእስኻ ኣትሒትካ ኣይትረአ ኣብ ቤተ ኣምላኽ ግን ኣይትውፃእ
تزغصل قدمتي كهننتاوي منغستاوي ايكفتني كهننتاوي مسعبها يا منغستاوي زخفت سرحك زخفت بمحدارك زخفت مالتي بيزنس تخفيتك زخفت مالتي مجمرتا كن ام مقدس املاحتها تكون عليك كتملى عليك كتوصى عليك مالتي دحريتي ام منغستاوي سرحك تاي زخون زخفت قويت على مليتي كزاربن زحدري زاربك ادلو نخلهم حزب املاح مالتي مقدس كيف فصمك منغستاوي سرع تجميرك انت يزخون حيلي بالكان قلطيفك خب صوتا وصات كون يخا وتم ام مقدس حيالات ابت منغستك انت يوم حيالات يوم كم بلو انت حمد الله ام مقدس حيال تخين كابلو ابت منغستاوي خابلو اما حدار خون بلو ፖለቲከኛ خون بلو نغاداي كون بلو حيال يخابلو أبيت أملاح أمريحنت أبكل مريحنت يا أخت كتجلجل أبيت أملاح قال مسملعك تسقى مسملعك እግዚአብሔር በአኻ أبتي كفل جسنة مريحنت الناي محبر كتجلجل يا دحرون أبت منجستاوي እግዚአብሔር مسوسد النجن نسخات عليو سرحات قويتك خفت الجاي معرة يزخيد ساميل بسم يسوع بارك الله أمرؤ مستوى على خفت الله أملاخ حيال جينا غير خوت أكاي كابز ساعات قال أملاك خفت الكاي قال أملاك خفت الكاي هيوت تراي أب هيوت يصنع ناي كيسي أب هير تراي أب هيوت يصنع ناي تكفو زبله قبل علو يودق الله ناي تكفو زبله قبل علو يودق الله كابز ساعات جميرو زحنسش غيزي كلوا كاي بلون قال أملاك تنبب على كاتمرتات أبز محبر كله وسدو بهركاته بتجهات تايقوي قبونات كا كديبو زلك على نجار الله قبو خاصل أنكاي بوتا خايو كديبو تهون كاك ألك ملا لك حيلك ملا لك زابير بخوم يتسوي كازلو لومي بسم يسوع باركوا بس كأل تاني زابير هون هاللوي عللتا ويتا يبارك ويتا خميلني نبزحات لما عندي اتزدى له كلهم قلت الله كقوي هاللو ميلني داي كتقوي لكم مقياي مالت كيف العقا دي يبدي كيف العقا لا هي خاتبل نتعم دلو كيف العقا اي قوييني بلوه قال الله كيف العقا اي قوييني بلوه راكاتو زالا باندا يمن يركم حفا بلو بقيتها بيسوس بلو زمن هيوتي بلو زمن بلصقنا يبلو زمن هيوت يبلو ناي املاح هيوت يبلو بلصقنا لو بلو فرل لو بلو ابا حدا دو ايبلن يبلو ابا حدا دو ايبلن يبلو ايتحزن يبلو دو ايبلن يبلو عسامي شاكاتو موغوس برهانه نقدمت ريكاتو ساكاتالا بااتو جيزوس راكاتو زالا بااتو جينا ماندا اسكي غبا يمنا يركم حفابلو هاللويا ليكاتو ساكاتالا بااتو جيزوس መንፈስ ቅዱስ ሳት ጎይታ ከምዚ ብለካ ኣሎ ብርሃኔ ከዕብየካ እዩ ጎይታ ከፍርየካ እዩ ስራሕካ ከም ትሰርሖ ይኮንክን ኣባይታ ከም ትጎየ ይኮንከን ኣብ ኢድካ ከም ትሰርሖ ባደ እዩ ዘሎ ዋይ ኢለ ንጎይታ ክሓቲ ከለኹ ግን ድሕረ ባይታኻ እዩ ካብ ድሕረ ባይታኻ ዝከታተል መንፈስ ኣሎ ኢኮኖሚካሊ ከይትፈሪ ከይትዓቢ ዝቃለሰካ ማለት እዩ ሎሚ እግዚኣብሔር እንታይ ክገብረ እዩ መኽተሚ ክገብረለ እዩ
ንስኻ ክትወፅእ ኢኻ ስራሕካ ክወፅእ እዩ ትካልካ ክትወፅእ ኢኻ ጎይታ ፀጋ ክብዛሓልካ እዩ ኦራካቶ ሳካታላባ አቶ ጂሰስ ዝሓለፈ ዓመታትካ ክትከሓስ ኢኻ ብዙሕ ዝኸሰርካይ ዓመታት ዘይበላዕኻሉ ዓመታት እግዚአብሔር ክሕሰካ ይብለካ ኣሎ ናይ تنبرك خمسة فعلت بيتك እግዚአብሔር ነዚኣ በዓልቲ ቤትካ ገይሩ ክሕሰካይ ብሓባር ናብ ዓብይ ቦታ ክትወፅኡ ኢኹም ክሕድሰኩም እዩ ሎሚ ናይ ምሕዳስ ሓይሊ ኣባኻ ክመፅእ እዩ ናይ ምሕዳስ መንፈስ በረኸትኩም ክሕደስ እዩ ሰላምኩም ክሕደስ እዩ ብርቱዓት ኮይንኩም ክትወፅኡ ኢኹም ኣብ ገዛኹም መቕደስ ክትንስዩ እሳት ክትንስዩ ናይ እግዚአብሔር ሓይሊ ክትንስዩ ሪካቶ ሳካታላባ አቶ ጂሰስ እግዚአብሔር ብርቱ ኣፍ ደገ ይከፈተሎ ናይ በረኸት ኣፍ ደገ ስርሑ ቢዝነሱ ሃሌሉያ ድሕሪ ሕጂ ኣብ ማህፀና ክልተ ውሉድ ክበካይ ጎይታ ክልተ ክትወልድ ኢኻ ብርሃን ዝሰማዕ ኣለኻ ድሕሪ ክልተ ቆልዑ ኣለውኻ እግዚአብሔር ዝሃበካ ክትስስን ኢኻ ጎይታ ኣብዚ ትቕፅል ዘሎ ዓመታት ናብ ሓባ ዓብዪ ቢዝነስ ክሰርሓካ እዩ ኣእምሮ ክህበካ እዩ ንስኻ ተካይዶ ስራሕ ክህበካ እዩ ንስኻ ተካይዶ ስራሕ ቢዝነስ ክህበካ እዩ ኣሚንካ ተመላለስ ብንእሽቶ ጀምር ተንቀሳቐስ ጸሎት ምስ ሰበይትኻ ኣይትሕደክ ኣብ ሓዳርካ መቕደስ ትኸል ቀጻሊ ጸልዩ ዓብዪ ህዝቢ ከተንስዩ ባኻ ዓብዪ ስራሕ ከተንስዩ ጎይታ ብስም ኢየሱስ ባረኮም በኢየሱስ ስም ሻላባ አቶ ጂዳ ባንዳ ሪካቶ ሳካታላባ አቶ ጂሰስ ሳት ፋየር in the name of Jesus እዚ ቤት እዚ በሓለዋ አምላኽ ይመላለስ ከይደንጎኻ ኣብ ቀረባ ጊዜ ብንእሽቶ ትካል ብንእሽቶ ጀምር እግዚአብሔር ከዕብየካ እዩ መቕደስ ናይ ዝማሕበር ግን ኩሉ ጊዜ ኣብዚ መቕደስ ታይኮን ማለት ተተኸል በዚ ጀሚርካ ዘለኻ ዕበ ጎድኒ ግን እግዚአብሔር ምስ በዓልቲ ቤትካ ዳናይት ብሓባር ከንኩም እተካይድዎ ስራሕ እዩ ዘርእየኒ ዘሎ እተዕብይዎ ስራሕ ኣሎ ዝዓቢ ስራሕ ኣሎ ብንእሽቶ ይኹን ብዝደቐቐ ይኹን ጎይታ ጀምር ብለካ ኣሎ ጎይታ ከዕብየካ እዩ ከስፋሐካ እዩ ሳት ዝበረኸት እዚ ኣብ ቤቱ ይሕለፍ ኣብ ሰበይቱ ይሕለፍ ጸጋ ይሕለፍ ሻካቱ ላባንዳ ሪካቶ ሳካታላባ አቶ ጂሰስ ኤላባንቶ ሲካ አላባ አቶ ጂሰስ ሳት በኢየሱስ ሳት ፋየር in the name of Jesus حوسات قاوم زبله كله ጉያኡ ዘዓግት ዘበለ ሁሉ የፍርስ ኣለኹ ናብ ሓድሽ ክብሪ ናብ ፍረይቶ ዝቃለሰካ መንፈስ ጎይታ የርእየን ኣሎ ዝቃለሰካ ብፍላይ ናብ በረኸት ንኸይተኣቱ ናብ ፍረ ንኸይተኣቱ ዝቃለስ መንፈስ ናይ ደቂ ኣንስትዮ መንፈስ ብደቂ ኣንስትዮ ዝተሰርሐ ስራሕ ብመንፈስ ሎሚ እግዚአብሔር ከፍርሶ እዩ ሎሚ ክፈርስ እዩ ከምዚ ክትጎይ ርኤካ ኣብ እግርኻ ግን ተኣስረ ሰንሰለት እየ ዝርኢ ዘለኹ ጎይታ ክብጥሶ ኢሎም ማዓንቲ ፍጥነት ክህልወካ እዩ ራፓፓፓፓፓ ሳት መንፈስ ቅዱስ መፍታሕ ይኹን ሪካቶ ሳካታላባ አቶ ጂሰስ ሳት መንፈስ ቅዱስ ናብቲ ተፀውዖ ስራሕ ብምልኣት ይእቶ ብምልኣት ይእቶ
ጎይታ ብዝሃበ ንበል ተተኺለኻ ዓብየ ጎይታ ኸምኡ እዩ ዘርእየኒ ዘለዎ ኣብ ሓደ ቦታ ተተኺልካ ክትዓቢ ኣብ እግሪ ጎይታ ዘለካ ጽምዓት ቃል ጸሎት ግን ኣበርታዕዮ ድሕሪ እቲ መንግስታዊ ነገር ክኽፈት እዩ ኣብ መንፈስ ኣምላኽ ግን እንታይ ይኹን እዚኻ ዓሚቃ ኣተው ኦ ሻካታ ላባኣቶ ጂዘስ ሳት ጎይታ ብኩሉ ብጸጋ ኣምላኽ ይውፃእ ብጸጋ ኣምላኽ ይውፃእ ብጸጋ ኣምላኽ ይውፃእ እስኪ ጸጋ ኣምላኽ በሎ ምሕረታ ኣምላኽ በሎ በዚ ሒልና ይበሎ በዚ ሒልና ይበሎ ኣይንተሓዝን ኢና በሎ እስኪ ዕልልታ ንእግዚአብሔር ይኹን ሃሌሉያ እግዚአብሔር ጸጋ እግዚአብሔር ጸጋ ሻክው ላባንታ ሲካታ ላባአቶ ጂዘስ ሊፓካቶ ሳካታ ላባአቶ ጂዘስ ጎይታ ኣብ ሞገስ ጽል ኣለኹ ኣብ መቕደስ ኣምላኽ ከተገልግል ኢኻ ማለት ኣብዚ ክፍሊ ክራይስት ላይፍ ክትኣቱ ኢኻ ጎይታ ግን ቁርብ ምስ ከድካ ካልእ ተመሓድሮ መንግስታዊ ትካላት ትካል ቢዝነሳት የርእየኒ ኣለኹ ማዕረ ማዕረው ዝኸይድ ቤትካን ሓዳርካ እንታይ ክኸውን ክፍታሕ እዩ ኩሉ ክትፍታሕ ኢኻ ብኣገልግሎት ብክልቲኡ ኣገልግሎት ክትወፅእ ኢኻ ኣብዚ ማሕበር ኣብ ክፍሊ ነቢያትን ጸሎትን ኮፍ ኢልካ ክትጻባብ ኢኻ መጀመርታ እግዚኣብሔር ድማ ልክዕ በዚ ማሕበር እዚ ክሃንፀካ እዩ ድረብቲ ዘለካ ደረጃ ክሃንፀካ እዩ ድሕሪኡ ግን ክልቲኡ ክኽፈት እየ ዝርአ ዘለኹ ኢቨንት ስራሕ ናይ መንግስታዊ ትካላት ስኻን ሰበይትኻን ተካይድዎ ስራሕ እግዚኣብሔር ክኸፍተልካ እዩ በዚ ነገር እዚ ብዙሕ ክሰርሕ ኢኻ ሎሚ እዚ ነገር እዚ ብስሜስ ይኸፍተ ኣለኹ ጎይታ ኣነ ኣይሓደግኩኻን ኢሉካ ኣነ ምሳኻ እየ ከውፃእካ እዩ ከዕብየካ እዩ ኦ ስራሕካ ኩሉ እግዚኣብሔር ንመጎስ ብኩሉ መውፃእ ይኹን ኣብ ቤቱ መውፃእ ይኹን ብተሓዘ ጸጋ መውፃእ ይኹን እስከ ዕልልታ ንእግዚአብሔር ይኹን ሃሌሉያ ዕልልታ ንእግዚአብሔር የማን ኢድኩም ሓፍ ኣብለ ሃሌሉያ ኣይተሓዝን የበሉ ኣይተሓዝን የበሉ ኣይተሓዝን የበሉ ኣይተሓዝን የበሉ ንዓሳሚ ጎይታ ንቕድሚት ከፍጥነካ እዩ ኣብ ስራሕካ ከፍጥነካ ግዝኣት ከተስፍሕ ኢኻ ኣብ ዙርያኻ ዝጣናቐን ተጻራሪ ኩሉ ሎም መዓንቲ ብደም ኢየሱስ ክብተኑ እዮም ይበተኑ ዝከታተል መናፍስቲ ይበተኑ በጌታ በኢየሱስ ሪካቶሳ ከተባንዳ ሻባባባባባባባባ ሎሚ ግዝኣት ይወስኽ ቅብኣት ይወስኽ ዘፍጥን ቅብኣት ዘስፍሕ ቅብኣት ዘበርትዕ ቅብኣት ይወስኽ በኢየሱስ ስም ሳት ኣብ ስርሑ ኸይድ ኣለኹ ስርሑ ይስፋሕ ተጣርቲ ተቃለስቲ ተቃወምቲ ዘበለ ኩሉ ብስም ኢየሱስ ይኣልየ ኣለኹ ሎሚ ይዘርጋሕ ንየማን ንጸጋም ንቕድሚት ንድሕሪት ብኩሉ ይስፋሕ ብስም ኢየሱስ ይስፋሕ ሎሚ ቅብኣት ይወስኽ እስከ ዕልልታን እግዚአብሔር ይኹን ሃሌሉያ ነጣኹም ዘለኹ ኣብዚ ሰዓት ጀሚርካ በለዎ ናይ እግዚአብሔር በለዎ ሓድሽ ክብሪ ክትቀበል ኢኻ በለዎ
عسامي سامي لو ما أنت وين كخيديو كنفانوينا جرمن كرايست لايف كلنا نبيات كفل خوينو كابتم صبو جيرو بحلوا كفل نبيات زعي أقلقالي ويتا أبز محبر زب كله أدالي وأنا بخير له نبتكي كندا خير له زيابي الدم مسوق خيري بقبعات مسوق خوانيو بحيل مسحا خوانيو بموجس مسحا خوانيو أفتك خفت لكايو زل خيو نسنتك زيابي ركتك أمليو معرفة خد كونيخا نبيتك نتأملاخ ذهبك علامة بحيل خطوة زيخا لو مقويتا بكله يشوفون الله بدم يسوع يشوفون الله نبتز خدا عدي بملأت بتأجى